سلام علیکم. و علیکم السلام دختر جان، خوش آمدید دوستان. میده سلام بهادر. و علیکم السلام دختر جان، خوش آمدید. سلام علیکم دوستان. میده و علیکم السلام دیگه بهادر. و علیکم السلام رحمت برای لایک تون، خوش آمدید همه کسا. سلام با مسوزین همه کسا اومد تیجی. و علیکم السلام دخترک جگری خدا که تو سلامت خو است جان تو زای نغزه خوش آمدید. سلام قبول انیسه خو نداری نه خو نداریم. خوش آمدید انیسه جانی پاش. السلام علیکم و رحمت الله و برکاته. و علیکم السلام و رحمت الله و برکاته. اسامیدین زاکیرف دادر جان خوش آمدین. ما در آواز نیست بنویسه پا جان. چی به آواز نیست؟ پرست ما آواز خودم کشته بودم. انیسه سوزی عمر میگم لایک هموندم. انیسه رحمتی الله برای لایک. کسی لایک نمونده زیر کند لایک. خلیگان که سلام سوزی عمر تیجی میگه. عمر سوزی خودت خیلی. انیسه میگه سلام. باز یک باری دیگه به همه امیدوارم که همتون سوزین دوستان. سمیه عمر میگه و علیکم السلام و الحمدلله ما همگانی سوز خوب بعدم به قوت هستیم. خدا که سوزی سلامتی خوب است. سمیه جان یپر این مردم خو ندارین. اسامیدین زاکیرف یک جا خو داریم. این ساعت ما دو در جان 9 شید. شما در 12 و 1 باشه ما در 9 10. ایره ما برای مردم بخو کردیم. کدیم خو نداره مرهم اومده بهادر میگه ما کلیتم انیسه تو کده باید کلیتی دیگه بهادر. بهادر میگه عمر داده جان کو کیرا کلید ندادم یا دست برداره که این بعد تلفن میکنه نمیفهم. عمر که بهادر مردم افریب کرید امو افیری به کلیت شنودی نمیشه کدین مردم همه جلب کردیسته که خونه داری خونه. رحمت پناه خدا نگهبانتان. رحمت الله برای شما برای سخنی بهترین سمیه جون پا میخوای بهادر بر وقت نمیگی مرم نرکمان یوتیوب بودم بازو. انیسه میگه خوب تا پیشانیتون شکوف شده ای سجده کنی را در یوتیوب بشین حقای ذکر کده بازور لیچینی کدم سوز شده بودم با لیچینی. خیلی نکن ما با تو چون نمازده نخونده اومدی در اومدی چی افیر پروگرامیست دو روز کفته استم افیر نشده. گفتم نیافتم حوزی یافتم صورت علیش کردین آخرش یافتم ها صورت علیش کردم کن سمیه با که بهادر هیچ کی نداره کلوچ. Привет, доброй ночи, Земфира. Привет, Земфира Джан. Добро пожаловать, как дела, как здоровье. Спасибо, что к нам зашли. Салам алейкум, хаматон апай, хадам созі. و علیکم السلام. الحمدلله سوز مدینا که بود دودر جان خدا که سوز سلامتی خوب کورکوت سوزم خوش اومدی دودر جان. همه کسی عزیزان دل خوش اومدی. مدد دودین اپا جان رحمت. بله این لیچینی نداره بفایده. لیچینی نکنه. لیچینی نیست ای تمام میره یکم خیلی بخشیش اپا جانی قندم چی با دودر جان جای بخشیش نیست خیلی نگو دودر کپش همش 100%. اینا کلی دادستم تو کسی ده شید نشیده کیشه من گناهگار نه کی کلی نداره دست برداره با همه کسی خوش آمدین. سمیه اپای من سلام ای مادر زیق از برای دعا کن تا برای راست برایم دعا ده تا تو رو ببینم در آغوشت کمی رویت ببینم پشایمان پیجه. و علیکم السلام خوش آمدید دادر جان. ای بری بالا بگذار. سبحان الله و الحمدلله ولی اله الا هو الله اکبر. اسامیدین میگه ای با من گناهگارم چند بار نویستم ده همون نمر زنگ زنین گفتم در واتساپ. پروگرامیست میگه پروگرامیست دادر جان چی با بوبی کلیتی تا میگه ای کلیت چی حال دارین دیگه سوزین خوبین الحمدلله خدا با شکر سوزین خدا که سوزی دو داره که پش سلامتیت خوبه کورکوت سوزن همه کسی خوش اومدین.
سمایه ادینا که واق میگه سمایه ماشاءالله بهترین هنر و طبیعت خوش آمدید و درک اپش رحمت الله برای سخنی بهترینه برای شعری بهترینه ماشاءالله یا دل کردن خود گفتم اموی بگم گفتم که اونا باشی نادرست کرد نزم افیرتان چسب دست اپا جان ای دیوانه شده راستی روز هم که کمک همیشم کار کرده همیشم میمونه میشینه لبای ولک سمایه عمر میگه شکر اپم سوزم یک خبر گیرم گفتم تو نپر رحمت الله زنده باشی دودر جان ماشاءالله بهترین خوش آمدی یه باری دیگه دودرک اپش رحمت برای دستگیریت برای خبر گرفتن دودر جان بهترین کوکی کلی نداره دست بالا کنم بهادر خواد برچی ما دروغ نمیگم چرا دروغ نمیگه بهادر بو کی دروغ بود برو بس همه کبوتر میشن ولک چی با اچکی نگاه داری انیسا میگه ولک چی با اچکی نگاه داری افتا وخی من پروگرامیست دودر جان به خدا با اینا کلیتت میتونم چی با نمیشوایی نو تعریف داشتم که کلید میتونم در وی افیری که بهادر گفته است میگه افیری ما بین همه تا کلید میتونم پچق پروگرامیست میگه پچق ارزه غلطی اجداد کردن ارچه هیچ چیزش نموند Земфира приятного эфира, удачи всем. Спасибо тебе тоже, Земфира. Опять мин ман соз худен, иншалло. Аниса Умар ва алхамдулилlah созен худо баш бер Аниса ҷон я пахдак сози саломати хуба бахтовар ва беҳрӯз ва оиша салом алейкум ва алейкум ассалом бахтовар беҳрӯз оиша як бора се кас ҳазор бугум намешавад хуш омади бахтовар беҳрӯз оиша саломи қабул асомиддин чӣ нависти асомиддин ки бо чиш кадем аниса қошота усма кади нашнохтам киба чӣ навист ки баиш кадем нобу навистам ки рохи аҳамият натем не вок чида нороҳат мекунӣ пурсидам гуфтам программист ясомиддин чӣ гуфт программист штаб кадан гир бо ягон гап нешидагис аниса мега ҳама каса хуш омадем ин додари ма чӣ ба калид надорад бо ҳами кидачи аминоми кидачи ту будӣ бо моро номондӣ чӯба бо ин номай тадуро дароз кардӣ хуш омадем ба ҳамакаса ба эфири кидачиё ва тарзмачаку бо ҳамин номи кидачи не гап надорад ино ки чида гапи мусалмонира намехоне апа кани ба худо надидам додарҷон дар ҷо наисунда ки дар гапи мусулмонӣ садқа ку субҳона хондум ку субҳоналлоҳ ва алҳамдулиллоҳ ва ла илоҳа иллаҳу аллоҳу акбар хондум ку додарҷон ҳама каса хуш омадем хушота қалам задай чӣ қа хушрӯ шидай баҳодур мега вок ачкиёи беайнак омадай трам нашинохтум трам аниса мега бадахшон тв салом ва алейкум ассалом хуш омадед додарҷон сози саломатиёт хубай ва алейкум салом халиган ка худат созия бино ки вол мега бадахшон тв зиқм бо чо кадем зиқем аниса баҳодур гуфта хандида аниса қошота гувнушка ка хушрӯ мешӣ адино ки вол мега алейкум салом сумая умарова мега зато я мусулманка меша шукрона алло айхтон пурсем созем иншаллоҳ хулиганка мега
الحمدلله اگر ایمو پرسیم ما هم همه کسا خوب هستیم. سلام خونه سوخته ها سمیرا سمیه علیکم السلام. از انک تو چی چند کانال قطعی میداره نداره بخدوی من بعد 2 روز خونه سسیده تمام میکنم بعد میرم دیگر جا بختاور میگه قشت قلم بیتره شپیش دیونه میگه سری تره شپیش داده همه کسا سوزه خوبه بدخشان تره میگه الحمدلله همه کسا خماتیات خوبه خوش آمدی دختر جون ول بینیت روزی میشکنم. انیسه میگه شما با چی افیر کردین پجان؟ این ما گفتم که ما پریما افیر با یوتیوب میکنم با کانال کودکان افیر میکنم و پریما افیر قطعی نمیشه که با یوتیوب همه قکدم با او چیو نشید با او پروگرام ها. و علیکم سلام سمیرا سمیه عمرова میگه سلام اپای سمیرا سمیه سوزن خدا انشالله خلیگان که میگه بهادر انیسه کتا خنده بهادر شپوشت انیسه میگه اپا و اکهو اپا و خواهرها همه تونده خوب خوش خداوند نگهبانتون باشد مردم شب زنده داری مهنت یوتیوب اسامیدین زاکری میگه رحمت الله داده جان برای بهترین سخن تو بهترین داد خداوند شما را نگهبان باشه رحمت الله خوابای خوشم شبای رحمانی دادر جان زنده و سربلند باشیم 12 لایک از واقع زنده باشید دادر جان لایک قبول شد خوش آمدی اپا دیگه دین هم قجدت کردم افیر دختر رو تا نشد دادر جان حاضی او کانال ها همش پرسروش نشیده همه قمرم باور کرد نه یوتیوب او دلیت کردم ایسر بسته نوید کردم او پروگرام ها رو همش او دلیت کردم ایسر سکچت کردم نشیده کو نمیشه به خدا کدام میده نشیده است دادستم خالد خواهر جان اینا با ماندو مهاجر بچه علیکم سلام خوش آمدید و در جانی اپش و بچه در گیجه میگردی مهاجر بچه سوزی سلامتیت خوبه بچه هستی هم ایجاده سلامتیت خوبه کارکات سوزن خوش آمدید و درک اپش اکن خوب کنم خورسان شدم افیر یافتم ای سایبی نبورنی کلوشت شدیم کلیدور شدیم سلام دوستان عزیز من سوزم انشالله سمیره سمیه میگه انیسه گیزله شدیم کفی دست بگم برا رو قدردانم از سلام شد از دیدارتون از لطف و از گفتارتون دایم باشید سلامت جانم از سلام رحمت الله و علیکم السلام دادر جانی اپش خشام اپش ماشاءالله مهاجر سلام خلیگان که میگه اویشه کیه بدخشان تیفه اویشه کیه اویشه نمیدونم اویشه کیه اینجا اویشه یکون کس نیومده بله بختاور و بهروز و اویشه همیره میگیم اپای انیسه بهادر گفته ته گلکی چو میکنی کلیتا مهاجر بچه میگه سلام علیکم سوزن مردم و علیکم السلام خواهر جانم وستو خدا که تو سلامتیت خوب خوش آمدین ای کنی بیشوین کلی تو تعریف کردم کلی داده نشیده است یا خیلی دموده سلام علیکم بختوار تو اویشهی بدخشان میگه سلام علیکم سوزن پشک صدای زرفشان و علیکم السلام الحمدلله سوزن خدا باشه به خدا که سوزی سلامتیت خوبه کارکات سوزن صدای زرفشان خوش آمدی مهاجر و علیکم سلام خوش آمدی دودرک اپش حکیم جان چوتا به درکی دودر جان سوزی در یگون افیرام نمیبینم سلامتی سوزه خیلی سخنا را سر کنم با لفظ الله که در زبان الحمدلله سخن گنجینه پدیگار است کلید جنتی هر یکی ما است رحمت الله یعقوب جان زنده و سربلند باشی کلوچ یک دو کسی نوای چی سمیره سمیه میگه مادر جان کتبانوی خوبن به ما مادران هم آب و روح هستند به ما روز تا شام کار و گیر در خانه با خوراک پختن چنان آمدن مادر جان تو نباشی خور من غریبم از تو دورم 4 ماه هنر و طبیعت زنده باشی رحمت الله 4 ماه شد در جان که مادر دوری بارگه همه کسا عزیزان دلم خوش آمدین السلام علیکم باز هم به کلی مسلمانان افیر خسته نباشید عزیزان و علیکم السلام رحمت الله
خوش آمدی خواهرک اپش زنده و سربلند باشی فرزندکات خوبان خدا که سوزه بری بالا 14 لک اینومی ما اپشکا زنده و سربلند باشی دودر جان صدای زرفشان رحمت برای لایک ماندگی مینادارم کسی اگر لایک نمونده باشه همون لایک که زیر کنین خوبترین و بهترین میشه و گیزالا نمیشه پچک انیسه میگه مهاجر کورا چی بو میشو خدا بگیره کلی تکی یا نه مهاجر بچه کلی داشید مبارک شوه با کیه پای سمایه رفت نمیدونم سمایه عمر و کلیدور شید کیه با کلید نداره یا جان تیجه کیه با دایی تلفن دیده نمیشم و ایجا همه دوستانی مایم که او اسامدین زکیروف میگه 15 لایک اپا زنده باشی و دو در جان رحمت الله برای لایکت ای وای خونت بسوزه یوتیوب ایقا غمون دادی جگر ریخته جگرو بریز چوکتی با خواهر قش قوقت سر بسر شده کارم بود کی گفتم اجینه کارم بود کی گفتم اجینه مهاجر بچه میگه انیسه کل ولد میگه بهادر خوبی نسرین سوزه افیرت هم خندیدم این ادمینکای بورین پرانک کنم گفتم دیگری افیرت میکنیم بیا که قطعیم پرانکت بخدا سه رو سردر شدم چیده تا میچسبد چسبیدگی افیر نمیدونم ممکن ایدی وای فای هم باشه اوهو واستا گپا جانم سوزی ولد میگه و علیکم سلام و رحمت الله و برکت نقطه بس خوش آمدین انشالله یعقوب جان تجه میگه بخه دیر کدی بهادر میگه سلام اپای بستک سوزه خوبین انشالله یه خلیگن که میگه ولد پچقی کدگی انیسه میگه شکر خدا رحمت شما نزد پا اخی گفتن زنت میتین دیگه سر خم کرده کار کردیسم ای ماشالله بهترین ماشالله کاش که خداوند زنت بتنم در توی ما اشتراک کنیم دادر جانی عزیز یک زنی مومن مسلمان صالحه و قوته که یعنی در اسلام سخت باشه نصیبت بگردن آمین شکر ساز والک وستاگ میگه یک نقطه حق سلام اپا جان سمیره میگه اوچه سمیره جان چی حال دارین یک نقطه میگه اجینه سازی خوبی دیگه مهاجر بچه میگه ای دوست خدای مهربان یاری تو باد خورشید جهان همه دوستداری تو باد ما اهل سخن دست دعا برداریم فیض و برکت همیشه در کار تو بود زنده باشی دادر جان یعقوب ماشاءالله بهترین کانال فروشی دارین مردم میخرم شه پروگرامیست میگه وستو که قند سوزی اپا جان سمیره میگه یک سوال بودم امروز همین دادر مفید ما نیست کی میدونه ما سلامتش خوب باشه در گجا باشه نمیدونین درگون افیر ندیدینش اما دادرک مونه و علیکم سلام خواهر جانی من یک نقطه میگه آخی برات افیر تا سوس شیدم خندیده شکر خدا گشتیم یک نقطه پجان سمیره میگه وستو کپا همیشه سوز باشید ما خورسن ولد میگه سوزی اپا صدای زرفشان میگه زورم زوری سمیره وستو لایک میگه مهاجر میشه شکرانه الله خودتان پرسیم یک خولیگن که میگم هرچی سلام نمیس اوپا این نمیس مورا میگه و علیکم السلام سعادت برادر خوش آمدی هرچی سوز خوب سلامتی خوب خوش آمدی بار دیگه ول بینی کجله انیسه میگه بمین پرنگ کدن نتونستم بختوار میگه پروگرامیست چند سومه میخری یک نقطه میگه شکر خدا رحمت سلامت باشی اجینچه مهاجر میگه صدای زرفشان اپاجان کو کلی تبتی موده این داده جان هازی گپ نیست کلی بنام کنی که جده ای بستو که خواهر جانی مورم کلید نداره او کی نداره عالم موسیقی اومده ایم کلید نداره هنر و طبیعت دادره مونم کلید نداره تو کلید میتیم که ناشرگیش یک ساعت میگذره با خولیگن که بیستمی جه کما کلید گفتم با بلو برم کی را با کلید گفتم کی بود با کلید نداشت
ما در چون گجای می خونواری کلیتی جهنمک بکشه کلیتا کی من چون در گجای بیاین پایان بخونتون سلام غریبان سوزه خونه لایک شهر آوردم با غریبی را سلام غریبان سوزه خونه لایک از شنبه شهر آوردم با غریبی را والله موسیقی و علیکم السلام سوزی خوبی دادره که پش سلامتیات خوبه حوزی دوشنبه رفتی یا که دولم در خوجندی این روش شعر بود من یک سال 3 ماهی ندیدم مادر جان ماشاءالله راست میگم من به خدا اینا 4 سال ندیدم مادر جان انیسه چهارماس خیلی اپد خفه که باشم خوب کم خفه کرده باشم خوب کردم میگه با گپ نیست بهادر میگه 17 لگ سلام علیکم سوزه خوبه همه کسا چیزای مفید ماشاءالله و علیکم السلام دادر جان نه وقت سراغ داشتم در کجا میگردی بچه سوزی نغزی سلامتی کن دود بر دود دارم هیچی سمیره میگه و خدا اجدت کردن مردم انیسه پروگرامیست میگه منیتیزاتور اولی کار نمیکنه لیکن یک نقطه میگه سمیه اپا گپ زن کو من تو چی شد والد میگه من همه جم سمیره میگه والله موسیقی زنده سوزی خوبی داده رو بستو میگه مهاجر ادینه میگه انیسه زنی کی بود کو یک نقطه میگه کی بود زنی کی بود نموشم فراموش کردیم البگ مستغفرالله عوض بود کی بود میگفت کیره پرنگ میکنه بستا میگه و گپ نیست دایمو همه خیل خفم کنی انیسه میگه اپا چند کانال داشتم لایک ماندم در دادرم صدقه آخه زنده و سربلند باشی ما برای چی گرگالید میگم دادر جان گرگ آخه شیر گرگ نه شیری ساعت شب گفته من تو دینا بود هر روز دیگه من تو خوریم وک سمیره مروا میگه سمیه مروا میگه انیسه بخوش اوکی اپا میگه وک آمین یا رب العالمین رحمت اپا مهاجر بچه میگه زنده باشی ما در توی اشتراک میکنیم که حکیم جان یک نقطه من زنی بلاگرم چی به انیسه میگه اپا سمیه آخی من خوردنی رفتنی بودم وک میگه مرا مادر به زمینی جانی پسری یعقوب جان زنده باشی ماشاءالله بر واسه مادرها شعرهای بهترین مینویسه به خدا که ما غریبا رو برای آب و ادا میکنیم کار چیه به فیروش مهاجر میگه سلام علیکم دوستان تیوه و علیکم السلام دادرکی شیرین سخنم سو سلامتیات خوب کارکات سوزن خوش آمدی دادر جان همه کسا خوش آمدین عزیزانی دینم ساعتش همش 100% پروست ما ای بودش برآمدن نتونستم کین چیشه سپراوی کردن در کار کیره میفروشی یک نقطه کانال تا میفروشی چی اپا یک نقطه سخن کنه پروگرامیست میگه مهاجر دم میگه پای آلمانی همی جدم کو چخیل همی جد به خدا یادت کردیم در جا بدی دست دادر جان ما با میکنم من تو جان داره سمایه مرا میگه یک روی کنه سیلکشه پجانی مهربان نکن پروگرامیست میگه هیچی مخی ای بچه ها دیویژنی دارن یک نقطه میگن سلام اپا جان قندم بوریگر و علیکم السلام دو برات خواهر جان خلاتم سوزی سلامتیت خوبه کارکات سوزن بچه جانکات سوزن خوش آمدی مفید سلام یک نقطه میگه شتت فوریده اجینه مهاجر میگه سلامت باشید و در جان سمیه و مروا میگه این ادمیگه استه شیده مونده کجا خوندسته بختوار میگه اپا جانم کلوچ او هازی بیست خواهر جان اینه برای اینم کلوچتی ما عقیب میمونم های خوندم کلوچ داده نشیدسته ناشیدگیش این عالم موسیقی را عالم چی موسیقی بده عالم دیگه پریپوتات میکنی به نخونم همین کلید بتون تونولا کی بود با بگی دیگه خولیگان که خواهر جون چند باشید که دوره کلید کن کی نداره با دوره براتیا فکرم
1 соат загрузка мерава бо худо пушатаку бораи калити ноз мекунам. админка ключ додистамтон ба сабр бошен. Ина якта ба якта калид додистам. ҳама каса хуш омадем. ба сабр бошен ку ялав додистами. бисёриёда нашидеста 10 бор мезанам намешава бо серавно. Два братя калид надори олама. калид дори. короче кабинет бо калид надори зебои телефон бинам кани. ба пушти калити ма чумдаг ҷоем. 390 шидем ку додарҷон муфид табрик оилаи тоҷик дар Питер мега. оилаи тоҷик сози саломатиёт кӯракот созам кӯдакакот созам хуш омади хоҳарҷони қандам бедараки кӯдакоӣ. апай як нуқта пешравиё табрик 10 подписчик соз мо 10 подписчика ҳар рӯз ақиб мегарда. чизои муфид мега 10 подписчик мегарда. хулиганка кабутак шидаку мошалло беҳтарин баҳодур чӣ нависм бо плеймаркет мерояӣ. два братя мега чанд сум мефурӯшен. апаҷони меҳрубон омада як канал дар кор. программист мега программист канали ман нест айҷиянай чанд сум да ба фикр худут меарза. хай брат ҳез набинам муҳоҷир мега бобои баҳодур оилаи тоҷик мега апай оила ним соати як подписчик наёфтестам чилда бинам муфид мега айзора карданам мардам ай сабшеста барои ҳамон канал бихаронша. программист мега админка поён бихон қафо монда рафтем. охи инам калид додан да як одама 20 бор да болои сараш чӣ мекунӣ ба калид меша баром қадер мемонам. муҳоҷир кора чӣ. хулиганка мега салом оилаи Питер созем хоҳарҷон саломатит хубе бачаҷонат созай Сумая Умарова мега. прямой эфир для ютуб нависен мероя брат қатиаму прямой ютуб буд бовар ки ними зарята мехӯра бо калид додан намешава бугу худам мешам 400 соат додарҷон муфид оилаи тоҷик мега апаҷон Питер шум ба хайр срочно золотой парень мега. золотой парень хуш омади додарҷони апаш надидам болора нахондум дига. соз саломатиёт хуб коракот созан хуш омади. ҷиянот писар бошанд номерошона медодед апаҷони меҳрубонам программист мега. муфид дигар канал гуфтестан як нуқта мега. суҳроб ватанов салом дислайк зинда боши суҳроб ватанов. чӣ бидиям олами мусиқӣ додарҷони апаш зиндаву сарбаланд боши. раҳмат барои лайкат миннатдорам. апай оила агар ихел кунен номтон дар таърих мемонам муфид мега. шом ба хайр срочно шумодам золотой оилаи тоҷик мега. гап нест додарҷон муфид оилаи тоҷик мега. ҷиян дар теҷе монда вобаста кардагӣ. ҷиян дар тоҷикистон манда вобаста кардагӣ чанд сум мега. охи кӯ гап зан як нуқта ҳама да боло мондан додарҷон. раҳмати алло барои дастгирӣ барои иштироки додарҷон. ман мебинам чӣ хел намебинӣ ина дидамуд ку салом алейк кадам қатӣ ман гуфтум аку роҳша биген апай як нуқта муфид мега. Сумая шукрона алло шумо созен хубен Сумаяҷон оилаи тоҷик мега. як харай модара агар номер медоданд оли ба дар имо гап задиста буд. муҳоҷир бача мега апа ҳарфакӣ нахон ранги ма тез баҳодур мега апа оила зиндаву сарбаланд бошед. раҳмат тезиш бигирам гап нест ина. шукрона алло соз апаҷон шумо созен хубен оилаи тоҷик мега. ҳа фаҳмо қатӣ шумо худтон як сухан кунен. программист мега ай куҷо муфид додарак морам ҳамин хеле кофтестин як нуқта мега. тез хонен ҳозир набошад думин прангима дар шумо эфиртон мекунам бахтовар мега. соз раҳмат алло нигабонтон Питер Сумая мега. апаҷони Питер чӣ хел шумо срочно созен иншалло золотой парень мега. акай баҳодур дар эфиртон будам уқа сахт мехонем шумо муфид мега. соато даже кам шидестен як нуқта мега. муҳоҷир чӣ мегӣ хулиганка мега. бихон аҷина муҳоҷир мега апа як нуқта ина 400 мешам паго бо мехезӣ нестан муфид мега. суҳроб ватанов хулиганка гуфта даст
برداشته. شو اپا مهربانم پروگرامیست میگه اینا 400 شیدم خودم دختر جان مفید میگه ای اویله توجیک میگه زلطه پرن پجنه میگه فرزندار چخیل الحمدلله سوزم دودره که اپش خدا که سوزیه بود که پرسیم دهوال پرسید کنم سلامتیات سوزه کراکات سوزن خوش آمدی دودر جان اپش زلطه پرین ماشاءالله بهترین رحمت برای دستگیری مفید مد نه تا دانشگاه تمام کردگیم بهادر دودر جان اگر رنگی من خیلی ای کودک و بچه و کچهشون بپرسید تو باور که دامو اول افیرت میمونی دودر جان نمیدونم خب پت پیچکو کم بود کی بو این بلا اومد با سر یک نقطه میگه ای گپ نیست اپای اویله هزار رحمت الله از شما روزی باشد مفید میگه بابای بهادر اویله تاجیک گفته خندیده سلام علیکم خسته هستین انشالله همه کسا در پناه الله باشین اسماعیل جان میگه و علیکم السلام الحمدلله سوزیم خدا باشگر اسماعیل جان خدا که سوزی سلامتیت خوبه اهل بیتت بچه جانت سوزه خوش آمدید دختر جان اپاش چند سونده فروختنی هستیم بگو اپا جان مهربانم پروگرامیست میگه مهاجر همین کانال در ویدیو موند خلیگان که میگه سلامت باشید دختر جان مفید اولا ویلای توجی میگه اکای بهادر پریوت سه برشید سروش نزالته پری میگه کلوچ تین اپا جان کلوچ اینا با کلید نمیشه چند کس هم خواهد کلید و دیستم نشیدیست خواهر جان از بست کما که گرم شود تنت با کلید پیدا میشه این هازی با میمونم در بالای سر این با دباوید کدوم یک بار رزگام گرفتی کو رنگی ماشین بودیم و مگه اپا یک نقطه دوش نمیدونیم بخونه بالا بخیزه چیزای مفید میگه الحمدلله سوز اپا جان ادمی که ماشاءالله بهترین زلطهای دادره که اپاش به کلیدی به اول ما همین شما را کلید بتم که کلید بزیده همه کبود شما سری که شدی تلفن ها کدستم روش دیگه با این تلفن نگاه میکنیم این تلفن میخونم این تلفن کلید میتونم یا بود ما کسا عزیزان تو خوش اومده اپایلو بود باشین مفید میگه اپا جان قندم انیسه کوچک چک کنیم قتیمو ای ما خفه شدیم پروگرامیست میگه در غریبه ای پیسر چشمت بپوش تو نبینی دختری اوریان و لوچ گر ببینی تو چنین اوریان شبی راهی کج رفته و پشیمون شبی در مکتب که تو در مکتب که تو درت کوبت کسی عقل خود رو کار فرما تو واسه هنر و طبیعت زنده باشید و در جان مهاجر بچه در ویدیو مان خلیگان که میگه اکیس ما خوش آمده مفید میگه کانالی چی مهاجر میگه چخیلی اک مهاجر بچه میگه برات زلطه سلام برات جان ندیدم بهادر میگه اکی بهادر گرد نیست بهادر دو جان ترامو و افیری توریک زوال کدگه چشموتا اکای بهادر گپ نیست مفید میگه انیسه کجا شیده قهری کده چی بالا یک نقطه میگه همه کسا عزیزان دل خوش اومدین نیسته یگون مالتو گپ جون ادمین که نبولم کلید نشیده ایتا کویا بار در پویان کلید دارید و در جان ماشاءالله بهترین اپا یک نقطه چند شده گه پت بیستشگوتون مفید میگه بهترین برادر هنر یک نقطه میگه 2000 روبل ده بتین میگیریم پروگرامیز میگه زلطه بخشش برات جان میگه بهادر میشه خوندم اجینه توجیکی میخونه همه میگریزن بختوار میگه نبیره با بوش سوزی بهادر میگه پریوت زلطه پر خلیگان که بابای بهادر رنگی من توصیف نخواه خونده سمیه میگه افیر داشتی یکم بهادر خوب بودی چی یکم زلطه پری میگه 570 مفید یک نقطه میگه و 3 دیزلایک شده بختواری که جو خید کدی بهادر میگه که واشی دیلیش که خلیگان که زلطه پری میگه اپاجان سمیه چو کدین دیگه سوزین اولای توجیک میگه رحمت اپاجان ادمین که زلطه پر میگه زنده باشه دادره که اپاش ای کلیت با پل نمیخریم که دادره که اپاش صدقه سر میلیون کلیت صدقه سرتون شود در افیر پیتر گفتیم که سمیه مرا میگه مسلمان که تو شکریه بدخشان تیوی میگه خی شوخی من رفتم مهاجر بچه میگه کانال فروشی 926 دوره اسماعیل جان میگه بهادر سکچت کردم اشیکا گفتسته افیر سر تیوم دوا براتیا میگه مورم کدین نتونستیم دوا براتیا با او دا کلید با فکرم داده نمیشه نیکی مرم کدم نتونستیم راست دیگه سوزی جونی ما پیتر سمیه مرا میگه پای یک نقطه حضیرم همو 500 دین کوی خیلی
подпис جون نمیرسیم مفید میگه شب خوش اجینا من رفتم مهاجر بچه میگه золотой парень спасибо хорошо как ваши дела хулиганка میگه бахта ми программа اینا зарарум кардачи баҳодур میگه канали беҳтарин ман худам мегум пеш барум ша вақт нест агане бурд мекунам ба худо як нуқта мега акай исмоил ман мехарам чизои муфид мега муҳоҷир рафти рои сафед хӯрака салом бадахшон салом дигар дӯстонам салом ҳунар ва табиат мега ва алайкум ассалом салом қабул хуш омадед тен каналтон апаҷони меҳрубонам программист мегам салом ба як мошид ки ай ҳазор ки ҳазор намешав исмоилҷон мега иншолло мешавад додарҷон ту соатот ҷамъ ку ҳазор иншолло ки худаш ҷамъ мешавад додарҷон ғами ӯ ҳазор танаха хайр роҳоша бигин муда айму худмон пеш барем бурд кунем апай як нуктат муфид мега алҳамдулилла нормал нахулиган как мама папа золотой парень мега намедонам ман скачат кардам эфир кардам баҳодур мега хай хоҳарчаи аҷина муҳоҷир бача мега акай исмоилҷон чанд сум мефурӯши каналтона муфид мега отлично золотой парень хулиганка мега чӣ хеле эфирса сперед доден сепес два братя мега акай муфид 10,000 исмоилҷон мега шодиҷон мара намебини айнакота пеш мон муҳоҷир бача мега майли хай агане хобои раҳмонӣ акай муҳоҷир хулиганка мега ва алайкум салом ҳамакасо хуш омадин баҳодур мега два братя эфир кан олами мусиқӣ мега два братя нарафтам кадом нашид олами мусиқӣ чива бай калити додарҷон бадахшон калид надорад бо кия калид надорад бадахшон додарҷон калите додам намедонам шид нашид намедонам рости кард оли ма амиҷаем кори ту чияи аҷина бахт ки мега муҳоҷир бача мега роҳош бояд ба пеш ҳамавақт як нуқта мега ягон канали фурӯшӣ нест ман хариданиям монетизатсияш гирён бошад бадахшон мега апай як нуқта ҷавоб наметиҳем чӣ программист мега олами мусиқӣ программа эфир кор накардеса два братя мега ту невидимкаи ма надидам боҷасозӣ ҳунар ва табиат мега нача транслятсия меҷуқи тамом ма амуха кардам ба худо баҳодур нача транслятсия ким гиҷо мега будро ким чимчи иқа савол борон кард ростига ҷаштир омадам нафаҳмидам бобур омадам два апаҷан эфиртон сабшени омад нав гуфтам кало раҳмат шумо соз нав боҷаи карак мега муҳоҷир бача охи вай камераш нишон метаҳо марамон хали камераш нишон дод тамом золотой брат амиҷаи баҳодур мега эви акай исмоилҷон ҳам қадар заден ҳамихел арзон мефурӯшем бо ма фикр кардам ки 10,000 100,000 мегӯем 10,000 боша намегирем китайския чи муфид мега апай оила подписчикотон чанд шид муфид мега муҳоҷир ҳокимҷон сози брат баҳодур мега додарҷон муфид оилаи тоҷик мега два апаҷон дар инстаграм менависумтон ки чӣ тариқ эфир кунен майли апаҷон исмоил мега муҳоҷир рӯи сафед дар нағз брав хулиганка мега бадахшон ту тақдир надори ами каналам шумети бо ҳунар ва табиат мега 193 додарҷон муфид оилаи тоҷик мега шукри худо раҳмат шумо нағз акай баҳодур муҳоҷир бача мега муҳоҷир ма имон надорам хулиганка мега чизои муфид исмоил гуфта хандида сара вайрон нака аҷина оли ма ҳамиҷаем муҳоҷир мега ҳунар ва табиат бадахшон гуфта ханда бадахшон додарҷон табрик кабутак шидаи калидор шидаи вайбер чи муҳоҷир бача мега оилаи питер нав 193 ма гуфтам 500 таем исмоилҷон мега апай оила чихел буҷо каден подписчикора и карат эфир каден ба мада фаҳмонен майлаш муфид мега муҳоҷир брат раҳмат баҳодур марам ёрдам кунем манам
кушоям як канал Сумая Умарова мега майлаш додаҷон Сумая ту ки нести ман хиёл кардам ба худо ман томи ҳозира хиёл кардам ки ту Сумая ки вай Самира Сумаяи ба худо ман Самираҷон гуфта шитам хиёл кардам ҳавай касем майлаш додаҷон муфид оилаи тоҷик мега оилаи хоҳарҷон апай баҳодур акай баҳодур ё апай баҳодур саломат акай баҳодур муҳоҷир бача гуфта ҳаҷи кор дорӣ соза ки амиҷа муҳоҷирбача мега ба худо бачаи бетақдирам арӯсма шу доданд Бадахшон мега и арӯса ки буд бо муҳоҷир вай бера ту истифода бар хулиганка мега муҳоҷирапа баҳодур баҳодур хандида муҳоҷирапа муфид ва япаи ҳунар ва табиат муфид ва апаи як нуқта соз ҳастин шумо ҳунар ва табиат мега хай окей чӣ муҳоҷир мега акай ҳунар меша алҳамдулилло соз хуб шумо чӣ хел соз хубем муфид мега ва акай Бадахшон зиқ нашин хулиганка мега Сабринаҷон яйҷа биё бачам не ман надорум канал апаҷон ба худо ман хиёл кардам сумаре худо я обум биё бачаҷон ки ҳалқим қоқ шид баҳодур мега ки ҳалқи ман қоқ шид и осон нест ман бара я обум биё ана баҳодур биги дега акай баҳодур бахшиш зиёд ман нав дида муҳоҷирбача мега кадом духтареро дӯст бидорум шу метан Бадахшон мега майли хай дар паноҳи Алло бошен саломату сарбаланду хонаобод бошен дӯстон Исмоилҷон мега Исмоилрави додарҷон апайла чида иқа оҳиста рафтеста боша подписчикои шумо муфид мега олами мусиқӣ два братия мега олами мусиқӣ чиба бе калити додарҷон субҳоналло 10 борчи калит мекунам мешавад олами мусиқӣ коракот созам модарат соза туёти чи ягон каса ёфти зан панни чи туё қариб аст ё не Исмоилҷон теҷе чихели Исмоилҷон теҷе чихели сози Бадахшон тв мега акай Исмоил куҷо мерем муфид мега муҳоҷир брат ҳама садай мега баҳодур Сумая апаҷон дар ютуб занен нишон мета чӣ тариқ канал шукои Исмоилҷон мега бе тақдир не даст сабукай хай савоб мегирӣ муҳоҷир мега чизои муфид идгардак Исмоилҷон мега ҳама каса азизон ҷо харем машалло раҳмат апат хова шукри худо ҳама тенҷ апа ҳоли туи номаълум мон уро гуфти чӣ шида кохана ягон ҷойга гап назадия муҳоҷир аҷина гуфта раҳмат Исмоилҷон Сумая Умарова гуфта Сумая хоҳарҷон ба худо ман хеле кит кардам машалло беҳтарин хоҳарак тамом агар надошта бошӣ тамом дига ютуб ахта бихибга ака Исмоил дар ҳамин ними шаб ҳама дарошона қулф кардиян и апай олмонӣ ки дилкушода ҳамеша дараш кушода боши муфидо дарҷон бале инами баҳодур охи да як эфир сар дод на кали дода меша на ҳичи намуҷа ба гапмон гирифт шиштем да ҳамуҷа баронта эфира дер сар додем бо мега бести оли ма эфира намекушем агар ҳайҳайш намекардем намекушем чи ҷинҷам чӣ гуфт нафаҳмидум апа баҳодур ки ҷинҷамш кия ҷинҷам кия раҳмати Алло ман хуб ҳастам ман хуб ҳастам ман дигар ҷо омадам кор аст ҳамин сабаб эфир надаромадам фардо эфири медаром худо хоҳад хоста бошад ҳам казан теҷе қатӣ ҳам ҳунар ва табиат қатӣ казан теде Сумая апай олами мусиқӣ мошалло кабутар шидӣ ки ҳунар ва табиат нав калид дори калид хуб кадом калид надорӣ акай ҳунар зиндаву саломат бошӣ ҳатман иншалло
اشتراک میکنیم. بله ما پسین بریم افیروش چی میکنم پراپوسکات میکنم به خدا نمیبینم. او روز در اومدم به افیر کودکم نشناختیم به نسترینی بودی چی با که سلام قبول کردی بود نه که به نسترینی بودی همون چون چی رزبور داشتی هنر و طبیعت تینجی بود و در جون که نسترین تا پورتی کرده بود و درک پش کورم هر چی تدا چی مهوجه بچه میگه جیانچه ها جیانچه میگه که ما افیتسان کمیشم برای اکای بهادور گفتی که تشنه موندم همون را میگه ما افیتسان کمیشم برای اکای بهادور برای شما را چی میشم که خیلی پیش خدمت بدخشان ما رفتم. سلام اسماعیل جان سوزن خوبیم خولیگان که میگه اکای اسماعیل از من یک گفتن این روین هیچ کنست مفید میگه مفید اکای این ویدیو را دیدم گریستم بابای ایشون خداوند فرزندانی هر یکی ما را توفیق تیا آمین و رب العالمین. اسماعیل جان میگه بدخشان عروسکوی میره بهادور میگم که بونه نشده و بونه شوه اویله توجیک میگه یک خولیگان که سوزین خوبین سلامتی خوبه انشالله. اسماعیل جان میگه آمین اکای اسماعیل بابای ایشون بهترین گپ زده خدا عمر دراز بینه جانم. اونمو دیگه هم تایید گرفته در تلفنش خیلی چی نمیموندم باید ویدیو تا افیرو تا پلیلیست میموندم همون میگه تلفن ما گیرو میکنه بهادر تیوی میبره میگم ترجمهش میگم صورت شما میدونم میخوام صورت شما میبینم میدونم که بهادر تیوی او کسی بره خو میگم بهادر تیوی میشه و شکرانه الله اختم پرسیم. اسماعیل جان خولیگان که میگه ما کنکورس هوی دانیم سه تیکوچه سه تلفنچه سه خوتیکچه سه گسلاچه سه بزیچه دیگر موندگیم سروشنا بیلیت 300 روبل مهاجر بچه میگه سلام چیزای مفید خولیگان که میگه من آبونا نشیدم بودم این آبونا شیدم اویله در پیتر عالم موسیقی میگه اسماعیل جان доброй ночи срочно золотой парень میگه سلام بهادر خولیگان که میگه یا اعلان کنه پا مهاجر بچه اعلان کنه میگه نه گفتم کن اعلان به خورد و کلام مهاجر بچه کنکورس داشته میگه سه بزیچه در کنکورسش بده با 300 روبل دیگه مرحمت کسانی که اشتراک میکنن و کنکورسن بالشکی کنکورسن مرحمت به کانال مهاجر بچه کایده بوده که با سه گوسالاچه و سه بزیچه و سه خوتیکچه سلام چیزای مفید خولیگان که میگه من آبونا نشیده بودم خوندم چیزای مفید تو ها بهترین سخن ها گفته او بابای ایشون دیدم شه ای وحدت خیش و تبار. اسماعیل جان میگه و علیکم سلام یا خولیگان که زتا مسلمان که مفید میگه اجینه نو عقل کارسته مهاجر بچه میگه هنر برادر بخشش من اسمس شما را ندیدم الحمدلله خوب انشالله که شما را خوب هستین. یک نقطه میگه مهاجر کارا چی خولیگان که میگه یک خولیگان که رحمت شکرانه الله سوزم. اسماعیل جان میگه ای به شوخی راست میگه اکا اسماعیل مفید میگه نه فرایی که ما باوریشان داشتیم همونا ما رو دستگیری میکردن اما با کنکورس حرام آلوده شدن می بیاین میگن گده دینگی تم ایمی من سبهایم حرام شد خراب شد و یارمو او روز درو مادم روز دیگه به نسترین بده سلام علیک گفتین که به نسترین بده این چی بالا کنکورسه یک نقطه میگه خولیگان که سلام خوش آمده بهادر میگه ای موره مهاجر با کنکورس موندگید خولیگان که میگه خب کدام بگی بوجه من نفهمه که قیسنگلشن نمیته مهاجر بچه میگه زلطه برد سوزی دایما چق داشتم ندیدم. بهادر میگه مهاجر قیسنگل کی را با میگیری هم جیندی بوی خولیگان که تو بچه یا دختر زلطوی میگه ای صغیره من ای باجگی خطت میزنم قطعی کنکورس هنر و طبیعت میگه چیزو مفید اکا وای بابا ای کریمی اسماعیل وحدت ای
یاد بودی بابام ده میویا خشی بابی من بگیم اسماعیل جان میگم زلطوی پرین ما دختر خولیگان که میگه خولیگان که کی کشید значит دختر یا نقطه میگه الحمدلله سوز که بهادر گشتیم همینجا ده زلطوی پرین میگن زلطوی دادر جان هیچی هزار شدی یا نه ساعتات هیچی جمع شده یا نه باشی برات زلطوی بهادر میگه ای گپ نیست که اکای اسماعیل بهترین انسان همه کسا خوش اومدین زلطوی 5000 شده زلطوی خبرم که 5000 شده به شوخی کنکورس دارم سه تیکوچه به خب که باب خانم به شوخی کنکورس دارم سه تیکوچه سه تلفنچه سه خودتیکچه سه دوزیچه دیگر بلیت سه مهاجر بچه میگه مهاجر کنکورس کن ما جلب میپردم خولیگان که میگه ما ها 1000 ساعت نمیرسد هیچ جا نیست بود شود ماشاءالله بهترین داده جان غم نخی انشالله که بود میشود تو 1000 مونده باشد انشالله که بودش میکنی گپ نیست دادر جان خداوند با قلای بلند سزاوارت بگردان از علتهای پرین دادر جان چیز نوشتی ندیدم عجینه مهاجر میگه جوی بجیل بازیم وحدت در بود پای یک نقطه مفید خندیده یکی زلطای 1000 میشه یک به عقلی کردیم در مهاجر بچه میگه انشالله میشوه انشالله میشه همین که یوتیوب هم دادم بگیره انشالله میشویم من که باز این پروگرام ها کار نکردیسته که نمیدونیم چیگر میشوه وحدت جای دهنک بازی ما بود جای دهنک بازی ما بود جای لیک قرین بازی ما بود پیک بازی مهاجر بچه ای صدای فورم یک نقطه میگه مهاجر بچه 1000 جلو بته بلیت های ما سودا بروا بسن هنر و طبیعت اکا ای مهاجر چی میگه ای دیوانه شده خولیگان که میگه خوش اومدین خیلی پکاوز یکون کس نانستیست ما یا او بخورم که تشنگی ده سوختم وحدت اولادی مادری من وحدت اولادی مادری من خوش اومدین همه کسا بهادر میگه خدا شکر رحمت یک شب مانت خوب میشه کیره مونم یا شب کیره میگه یا شب مونه یا الله مهربان خدا باشه اکا اسماعیل وحدت ای خودت بده یوان ای خودت بده یک شهر در زندگی کردگین و کرده چیزای مفید میگه آباد باشید بابای بهادر سمیه عمر رو میگه اولی با جای من مرا خیلی اقارت داره بعد تای دیلش مهاجر بچه میگه زنده باشی هنر و طبیعت زلطای پر میگه خوش باشه اکای بهادر مفید میگه وحدت جای با جو شوک کردگی میگه اسماعیل جان میگه این مهاجر روزای سه‌شنبه کم کم کسلاش میگیره اهمیت نتین هنر و طبیعت میگه آلی ساز میشه یک بکلاشکه 5 لیتر او در پیشت مون اپای افیر تا سهر دوام داره یعنی دفعش که بخدا باور میکنی که بهادر داده جان به نام الله 13 ساعت مدادی پریپوتا داره بودی برای مرا شیر پریپوتا داره مهاجر بچه مگه راستی که از وحدت یک مادر خان داشتم بسیار دوستم میداشت و فقط دعوت میکرد من اصلا زاده شهری دوشنبه یک نقطه میگم مهاجر بچه خندیده اسماعیل خندیده چیزای مفید اوجا یسلی وطن جان من اوجا چیزای مفید اوجا یسلی وطن جان من باور کن 3800 ساعت می شود پگاه می بینم
3000 мешад. Ай, ҳамамонам хеле кадистаи золотой дударҷон. Моро ман хеле кам кадистаи русиё ин намедонам. Бо ини чиёра бугу, ини чиё кор накадистиям ки бо ақлан каналои кӯдаконам пеш бубарем. Ини программо кор накадистиям. Фаҳмои муҳоҷирра яке меқапа аҷинаҳош хулиганка мега. Апал мани акай баҳодур гуфтанд ки 3 рӯз дига эфира намебинем. Чуак намебинам? Ай ун нашидесе бароям қам мега намебинам. Ай ма прямоя мешава иншалло мебини ҳар рӯз дар эфирем. Ранги аҷинаи ту муҳоҷирбача мега гули чаман лайк монен дар видеои ман. Бача дӯстон медиа дударҷон ту хоб будӣ дар ҷо будӣ сози саломатият хуба хуш омадӣ дударҷон япаш плейлист мон мегум апаҷон золотой парен мега модархон яъне чи апа як нуқтач муфид мега крёстни мама яъне ки муфид баб ник хуш омадӣ муҳоҷирбача мега тоба бугу ма аҷина нестум ама хулиганка мега апаҷон ёдат биромад соб чира нафаҳмидам дӯстон мегӯям. Кӯхширо бугу ба худо нафаҳмидам. Дӯстон хуш омадед муфид мега дӯстон медиа сумая омарова мега 21 лайк. Ассалому алайкум ҳаматонда созен сабинка ва алайкум ассалом раҳмати алло худо ба шукр ҳамамон созен духтарҷон худа ки сози саломатият хуба бача чува 21 лайк ай қалайк камай ака исмоил ай куҷо бигем тон муфид мега салом дӯстон медиа хулиганка мега бобои муфид сози алҳамдулилла сабинка мега сабинка хуш омадӣ набираи бобош муфид мега 3 рӯз шид эфир накардум 25-30 соати додеста ай плейлист и барои ҳамон парвои эфир надорам бароям қамирӯз эфирша камака кард ҳамиқа гуфтемш накиш гуфт немекишам дига бас ҳамиқа камака ним соатам нарафт эфирш. Та аҷина нести аҷина ту сардори аҷинаҳои муҳоҷирбача мега салом сабинка хулиганка мега 22 лайк. Салом алайкум дӯстон тв мега ва алайкум салом додараки ширин суханам хуш омадӣ сози саломатият худа коракор созан ай бари боло буда ай ватани кабутако исмоилҷон мега ва алайкум салом сабинаҷон сози ҷони ма сумая мега мешаст алҳамдулилла соз шумо чихел сабинка муфид мега сумаяҷон сози ҷони ма сабинка мега 12 телефон мондагӣ бояд дар як моҳ буд шава ҳеҷ ҷо несте буд шава золотои парен мега ай плейлистам ба ай плейлист мара дина ҳичи надода амура мегум кӯя бор аккаунти нав чӣ кину ба аккаунти нав монеме ки ягон соата ки ақаллан эфир надодаё бута ака исмоил нав фаҳмошид ай ҷои зур будӣ муфид мега дар ютуб дорум ҷура ғами арӯс мехӯрад номи он ҳокимҷонай бисёр гарму шайтонай агар хелша партаи арӯсош пад 6 тона беябор гап хонум дар ютуб дорум ҷура ғами арӯс мехӯрад номи он ҳокимҷонай бисёр ғару шайтонай агар фелтоя арӯсош пачка 6 тона зинда бошед диде ки муфики ҳокимҷон ҳунар ва табиат чӣ мондаед ман беҳтарин алҳамдулилла созам сабинкаҷон мега исака хулиган канест бо ма мегуфтам ҳамубай номша алиш кардай не ӯ неста исмоилҷон сабинка добри ночи хоҳари азиз золотой пар мега ва алайкум салом хуш омаден дӯстон тв муфид мега сози сабинҷон раҳмат хуш омадӣ сумая мега боҷа ма шӯхӣ кардам бо мара ай раҳ назани дар пеши қайсунгул муҳоҷирбача мега золотой салом акаҷон хуб ҳастӣ иншалло сабинка мега муҳоҷирш ду комент и лайк фаромӯш накунем бо хулиганка мега хуш боше апаҷон дӯстон тв мега зинда боши додараки апаш ширин сухани апаш сабинка салом хуш омадӣ баҳодур мега хуш боша як рӯз бо зане вохӯрда будам соли 2013 буд соли 2013 сол буд вақти донишҷӯӣ бо ӯ гап карда омада будам дар номамро баъд номамро пурсид номамро гуфтам
زن گریه بسیار کرد وقتی اسم مرا شنید. بعد من پرسیدم چی بگی زیبش باجا مهاجر گفته الحمدلله ساز خواهر جانم زبطه پریم دوستان تا میشه الحمدلله ساز خوب رحمت چی حال داری مفید میگه گل بزد ورات اپاجان ویلیوما بکنم سب ویدیو تا بکنم فهمیدم سبشه کنم براجون بیو کو کدمی ویدیو تا براجون بیو کو دوستان اجینا سبینکا میگه او ویدیو ما ویدیو دیونه تا نمیکنم یگون ویدیو شروع داشته باشه نمیتونم میکنم او ویدیو دیونه گیزاله تا نمیونم دوستان میدیم براجون بیو کو دوستان اجینا سبینکا میگه اکای بهادر سازین سبینا میگه گوگل اجینا مهاجی بچه میگه خب دوامش چی شید بر پای یک نقطه مفید میگه الحمدلله سوز رحمت اکای مفید دوستان میگه اومدم اینا اجینا سبین دوستان میگه دوستان تیوی میگه خوش آمدی براجان سبین که میگه سلام بیلینگ ساق بولینگ سلام و علیکم السلام خوش آمدی دودر جان سلامتیت خوبه ساق بولینگ خوش آمدی ابوریگه همنام پریویت دوستان میگه اسمان جان شما مرا کسی در مونم کردین خولیگان که میگه دوستان سلام خوش آمدی برات میگه همه کسا خوبین بچه ها الحمدلله سازیم خدا بشکر خدا که سازی خوبی سلامتت خوبه باز یباریگه خوش آمدی ساق بولینگ دودر جان سبینه گلونی صورتت خدا دوستان تیوی میگه یا بونا شوید آیله توجیک در پیتر میگه خوش باشی اجینا دوستان تیوی میگه میکنی مادری عزیز گفتی گریه میکنی مادری عزیز گفت دختری داشتم همنامی تو دخترم وفات کرد سنی نوجوانیش به تو نیز بسیار مانند بود و مرا رقمهایم را گرفت زنگ میزد هر گاه میپرسید آهسته همین طور پریویت همنام دوستان دوستان تیوی میگه سبین که بهادر لایک نشون داده مرم خوش آمدم دوستان میگه دوستان میگه دودر جان یا پشت میلیون بار خوش آمدی دودرک یا پشت ادمین کلوش نمیتی دودر جان از بک فراموش کردم ایکن چیکار میتم دودرک یا پشت کلید جان دوره زیاد دقیقه بی یا الله مهربان خوش آمدی همه کس عزیزان دل بالا نمیره کلید این دادم نمیدانم شید نشید نمیدانم همنام как дела как настроение دوستان میگه ها با عشق نشوی سبینکا میگه اکا اسماعیل خوش باشی اکا جون بهادر سازن خوبه دوستان تیوی میگه یک خولیگن که ها مانند کردم خوب سبینکا کردم گفتم نامشه علیش کرده میبخشه اسماعیل جان میگه اجینا چور شدی مهاجر بچه میگه اصلی دوستان تیوی سلام جانی من مهاجر رفتی کلادم خولیگان که میگه کاروچی کش کردم خلاصه گفت که مرا به فرزندی خودش قبول کرد ماشاءالله بهترین حاضرم با تعلق است خواهر جان یک نقطه چیزای مفید پریویت как дела как настроение دوستان میگه سبین که عالم موسیقی گفته پای یک نقطه ببینین که همه خش و توار شیدین زور مفید میگه اسماعیل جان هیچ گپ نیست خولیگان که میگه کجانی سهراب سازی من نیستم سبین که میگه من انیق رفتم مهاجر بچه میگه بسیار یخشی همنام خودت قنده دوستان تیوی میگه بچه یک دستگیری کنه دادر جان کلید داری یا نه بله مفید کی میگه ساق برین یک دستگیری کنید میگه بله مفید یک نقطه میگه مایل پناه خدا باشه شب خوش رحمت الله دادر جان مهاجر بچه خداوند نگهبان باشه به شما نیز شب خوش خوابای رحمانی دادرک باش رحمت برای دستگیری برای لایک برای در افیر اشتراک کردن دادر جان میندارم از زمین تا آسمان خوش آمدی یه بار دیگه همه کسا عزیزان دلم خوش آمدین دوستان میده الحمدلله ساز خوب رحمت شما چه خیلی مفید میگه سبین که زوری ده کراکه میزیبته والله موسیقی میگه من
احمد عاشق نمیشوم اجینه احمد عاشق نمیشوم اجینه دوستان تیوی میگم و فلک زدک اینجا قطعی اصلشون اومدن و فلک زدک اینجا قطعی اصلشون اومدن زلطه پری میگه ای مور مهاجر تو فقط میری کی بره خولیگن که میگه پا یک نقطه پجان چی نداشتین خون زلطه میگه دوستان بهادر دوستان میگه لایک مونده اصل دوستان ای سبینکه چیده کجاده دوستان باشد تو هم هموجا میری ای اصل دوستان تیوی تو کار نداری نامی مرا مانده به خدا من عروس پروس ندارم خیلی نکو دوستان تیوی میگه نه اپا خون اکا خون نداشتم یک نقطه میگه دوستان میده شیرو رسم بگی شاید اینجا من توفتم چرا؟ در تاکسی بودم که کجا بودی اولیگا چند سال گذشت دوستان میده شیرو را سر دادم بگی چیزای مفید میگه پا یک نقطه خندیده مفید مایل شما در جان خدا نگهبانی همتان خدا کرویتان و برار باشد عمری دراز پر برکت رزق صاحب فرزندانی صالح و صالحه کنه و همیشه سربلند و خانه آباد باشین دوستانم با احترام شادی رحمت الله ماشاءالله بهترین دعای خیر کردی دادرک اپش شما در پناه الله مهربان باشه خدا شما را نگهبان باشه هر آرزو مراد و مقصد دارید بگذار مراد و مقصد شما مراد و مقصد خیر نیک شما عملی بگردد بگذار به دیدار مادرتون برسونتون آمین الله اکبر ما را همچنین به دیدار مادرمون برسونه آمین خوش آمدید دادرک اپش خوابای رحمانی شبای خوش دادر جان اگر خواب نبرد افی رفته باشه مرحمت بیا هنر و طبیعت دادرک اپش چیزای مفید کمپوت شکلات میوگی دوستان میگه زلطه چرا خانه هیچی نیست اسماعیل جان میگه اصل دوستان مرا کمین کن حوزه دوستان تیوی میگه اکای هنر آمین بهترین الله از شما راضی باشد در امان الله باشید مفید میگه و آخی اصلی تو را یاد میکنم میدونن سبین که میگه دوستان چیزی باشه میشه و مفید میگه همنام کیرا گفتستی دوستان میگه سبین که آخی گپ زن که نظم بینم چی تیما میکنی اصلی دوستان میگه اپاجان در پناه الله مانید من برم رحمت الله زلطه پریداده جان زنده و سربلند باشی رحمت برای دستگیریت برای لایکت برای اشتراکت دادرک اپش خوش آمدی بارگه شبای خوش و خوابای رحمانی زلطه پریداده جان متاسفم مادر خانم یک سال شد که از دنیا گویی و متاسفم خدا رحمت و مغفرتش بگردن سبحان الله یک سال شد که از دنیا گذشت اما با خانوادهش در صحبت تلفنی هستیم شکر یک نقطه میگه آخه همین جده یک تا اصل دوستان تیوی پیدا شده که همو را دوستان تیوی میگه شبهای رحمانی برادر هنر یک نقطه میگه اصل مده کمین میکنی اصل مده کمین میکنی نه دوستان میگه دینا جان خوب نیستی سبینه خوبه من عروسی کی هستم نیستم علامت کرده توی من عروسی کی هستم نیستم علامت کرده توی استغفرالله اپا یک نقطه الله رحمت و مغفرتش کنه و جایش را جنت و فردوس گرداند آمین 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 مفید میگه آمین تو در جان مفید یک نقطه میگه دل در درون شیشه چیزای مفید سر دمیخ تازه باشه همیشه دوستان میگه آمین بسیار آمین بیار هستم امروز خوب میکنم بسیار خسته هستم ماشاءالله خیر خوابکای رحمانی دادر جان شبای خوش خوابکای رحمانی خداوند تا پگر زنده نقطه مفید میگه دوستان گپ نیست مفید میگه مفید اکا ایدگردک رفتم همین همه درو محکم یک کوچکر میگه همو افیر داشته اسماعیل جان میگه آخه من یگان کس دوست ندارم و چوا خودتونه
тема мекне илтимос хеле накне амина дӯстон тв мега дӯстон як нуқта басас мега хандида дӯстон шерот ба худ шаид чизои муфид мега сали дӯстон ман туя нас мебинам ӯ ҷудо кард шуд дӯстон медиа мега ҳамиқа мегум асали дӯстон бачаҳай дӯстон медиа ҳамиқа мегум асали дӯстон тв бачаҳай дӯстон медиа мега апаҷон як нуқта созем дӯстон тв мега несте барои мо ягон коса асал ба худо дар мо эфирит мешид зур мешид ман баҳодур чайкават мекардӣ ало сухан мекардӣ гапҳои маро гӯш намекардӣ бикиш эфирта ҳамо асал ҳушта ба мо асал мегирифтӣ зур мешидам чизои муфид саломат бошӣ дӯстон медиа мега акай исмоил гуфтам ку ҳама дарҳош маҳкам кардаган апай олмонӣ ки дилаш кушода дараш ҳама вақт кушода муфид мега мошалло беҳтарин рост гуфтӣ кадом бадбахте 5 диз мондааст бишӯхӣ ман надидам ростига айҳо ба худо бо кадоме мондаe исмоил чӣ шуд гурда мондагия як нуқта мега ҳамун корҳои кия ба фикра ман бахтовар бо кадагия ростига ҳамун рӯз ҳамун 5 дизлайк монда буд дӯстон тера агар духтар бошӣ ба номи аллоҳ қасам хур ки ту духтари дӯстон тера мега па як нуқта бас падар налад беақли хе гапҳо меги ачто хайрат нахонӣ ягон гапи беадабӣ зада буд шукр баха додаҷон қам тазан бо барои ту ҷангаби додар ма яктаи суханрониша биохӣ мошалло беҳтарина падарналад нагов додарҷон астағфирулло бигӯ падарналад нагов астағфирулло дӯстар надорад чизе ки мардум биган муфид мега исмоил шиши гурда мондагия як нуқта мега и ҳайвон кияи хали гап гуфзод дӯстон меда мега апаҷонам валлоҳ ман ягон кор накардиам ё ҷан мега акай исмоил бо куҷо муфид мега ҳамном барои чӣ падарналад мегӣ дӯстон тв мега ман нав занг гирифтаним хеле гапҳо меган дилам ай духтаро хунук мешавад дӯстон меда мега додар бо чилта бугӯ як тамна чилта сабинка накун чорни ҳамном ура бин чӣ гуфт дӯстон меда мега дӯстон медиа чизои мисер ростига ҷимос дӯстон тв мега дӯстон тв и духтарои замонавиян не касе аз шӯхӣ мекунад гапош аҳамият натем ҳастанд хеле одамо ко шӯхӣ мекунанд чӣ мекунанд аҳамият натем бечур ман намедонам чӣ гуфтаги намедонам ростига ман надидам ки чӣ нависондаид нагин падарналад нагину бола ростем як гуноҳ надора исмоилҷон меган апай як нуқта и дӯстон замонавӣ гирифтанӣ буд муфид мега рост гуфтен апаҷонам ман ҳам ҳамин фикри шумо ҳастам дӯстон тв мега ба ҳамин корашон обрӯи духтарои тоҷика мерезонанд дӯстон меда мега акай муфид замонавӣ шудем ку анакунон дӯстон тв мега баха ҳалолут буд бихӯ бага ҳамун да канали ҳамин да эфири ҳамин баҳодур намедора қатъиян баҳодури қагабута сабинкаи ту буди калагавс дӯстон медиа мега сабинаем чорни накунетон сабинка мега не ба фикрам сабина нестай сабина уна ба канали худаш омад ку дилам дар гӯшаи хоб аст чаро чашмам пури об аст ба роҳи рост роҳе ҳаст ба роҳи каҷ гуноҳе ҳаст машав ғамгин худо бо туст шафоат роҳи рост бар туст раҳмати алло додаҷон ҳунар ва табиат да ҳамин ҷаи хона бурда чи амина мара дӯст медорӣ серьёзна дӯстон тв мега охири замонай як нуқта мега дурӯға нагӯ сабинка ут нести ман хел мекунам ака ҳунар ма
машааллоh беҳтарин суханҳо муфид мега. Э одам дурӯғ нагӯ, инам дӯстон я мега. Исмоил чихели солай ҳайрон меша, як рафтори одаморо мебини. Исмоилҷон мега бародар ҳунар беҳтарин машоалло. Як нуқта мега акай баҳодур хурда гаштем акаҷон, лек ё гапҳои безеб задисан. Баъд марам дилам мон тамоман ай духтаро, дилмон мон ай духтаро. додарҷон панҷ панҷа як меки худованд панҷ панҷаро офарида, не ки ҳамаша медида ки чӣ хеле офаридага. Барои ҳамон ҳамаи духтар як хел нестанд. додарҷон япаш ака бо ман занг гирифтанем бо чилта бугӯ я тарамне бо бечораи муфида айраҳ задиса буди. дӯстон таве ярнин гап задиста буда кутели ма пас ба мегӯй ҳамаша мега. як ташу кард, як таш омада ҳақорат кардиса. ака бо чӣ кор кунем? чун худам нафаҳмидам. Сабинка мега ака Исмоил ҳадис аст ку пайғамбар саллаллоҳу алайҳи васалам фармуданд ки ҳаргоҳ шарму ҳаё надошта бошӣ, ҳар чӣ мехоҳӣ бикунӣ. шарму ҳаё доштан аз имон аст. ба ҳар кас ин чиз насиб намешавад. беҳтарин сухан кардӣ. ба номи аллоҳ додарҷон муфид. ман фақат анами гапа мезанам. мегӯям агар шарму ҳаё надошта бошӣ ҳичи дига ту айрамкаи одамгарӣ баромадагӣ. аввалаш ки худованд шарму ҳаёро мода ато фармуд. бешарму ҳаё бошӣ, бовар ки ҳичи сари рахта намегирад. машоаллоҳ беҳтарин сухан кардӣ. ман фақат ҳамин фарзандом ҳамин суханам мекунам ки ба шарму ба ҳаё бошӣ. агар шарму ҳаё набошад, бовар ки ай дастат ҳамаи кор меояд. инстаграм мебинӣ як кас як намуд тарифтора бачаҳай номи бачагиша хай карда мега ман хушрӯвум красавчикум мирене тувори мардак нашида мар. якай дигар мастайку исмоилҷон ба фикрам шумо апа ҳастина. дӯстон тв мега очаи мара куш накун, ҷони банда дар дасти аллоҳ, дасти ту дане раҳмат. падару модаре ки тра ба тарбия карда. Сабинка мега чизои муфид. раҳмат ба падару модарат беҳтарин сухан. исмоилҷон мега гарчи гул дар нозукай машҳур дар баҳру бар аст. хотири шарму ҳаё аз барги гул нозуктар аст. як нуқта бас аст мега зинда бошӣ. беҳтарин машоаллоҳ беҳтарин гуфти хоҳарак япаш. шарму ҳаё набоша мо ҳичим ба худо рост дигар. мада як маслиҳат диҳем. ман чӣ кор кунам ки ё соз шавам? дӯстон тв мега мо дуо мекунем ки худованд парвардигор барои рост ҳидоятшон кунаву шарму ҳаё ба онҳо ато фармояд. омин. дига ай дасти мо ҳичи омадаву ҳичи гуфтан наметавонем. додарҷон исмоил шумо апа ё ака? дӯстон медия мега ака мешава. исмоил ҳамном ҳамаша даф кун тамом. дӯстон медия мега не ду кас истифода мебарем. ҳозим мард. исмоилҷон мега аз ҳаё магзар ки дар номусгоҳи эътибор шар мардонро викор асту занонро зевар аст. аз ҳаё магзар ки дар номусгоҳи эътибор шар мардонро викор асту занонро зевар аст. як нуқта мега аз садоят модарам хобе надорад. ҳаршабон номи некат модара ҳасту ба пеши вирди забон. номи некат аз бароям ҳамчун некӣ ҳасту бас. модари ҷон гуфта хоб надорад. як нафас муфид. ҳунар ва табиат мега зинда бошӣ додарҷон. саломат бошӣ акаи баҳодур, акаи исмоил муфид мега инамиҷа наҳодамай ба эмоном қасама арӯси ҳамин дӯстон тв нестем. ичида
نمیفهمم. ای خواهر جان، سبحان الله، استغفرالله. ما هممون میدونیم سبحان الله. داجی دمی افیروی دوستانم هستیم. ما دمی قما مثال دیگه شما من ندیدم در افیروی همنا مثال گپای شما عشقی رفته باشه یا که یگان چی رفته باشه. خواهر جان انشالله که سخن کردی ما باور میکنیم، نخواد که ما شما را باور نکنیم. دوستان فقط بگو خدا سازشون کند تمام. بهادر میگه ماشاءالله بهترین سخنها پای یک نقطه مفید میگه. همنای من نمیخواهم دیگر یگان دختر قطعی گپ زدن. مرا مجبور میکنند که قطعی من گپ زن. دوستان تیوی میگه راست گفتین اکای بهادر. دوستان تیوی میگه همنام بابنی گروکت سیاه. دوستان میدیه همنام بابنی گروک و اللهی قسم سربینکه عروسی من نیست. چوه ای دختر نمیفهمد. دوستان تیوی میگه حیا باید که دارد آدمیزاد که لعنت بر وجودی به حیا بود. یک نقطه زنده باشی خواهر جان. همنا ما بس کردم بابنی کی رکو نفهمیدیم. یا الله مهربان. میگن که به عروسی رم هنر دوستان میدیا میگن خداوند هر یک بندش رو توفیق ده. توفیق نده کوشش های ما و شما به فایده. اسماعیل جان میگه انا اکو گفتم کودکو کی جوجو اولالا کودکو کی جوجو من خوب اولم خوب نیستی که خوبی خوش نکش اپا یک نقطه من همشه رو فکر داشتم. هزار رحمت که نویسید مفید میگه همنام چند مینوت بس کده. دوستان میگه یعنی که چند قش بس کدن تا توبه دیگه همتون سازین. دوستان میگه سازی برجان دیگه. دوستان برجان دیگه سازی. سبینکه میگه سبینکه عروسی کی باشم. بهادر میگه کو بگو سبینکه. بهادر میگه معنای امی سوال شیری مرا کی میآورد. دوستان میگه سبینکه. بهادر میگه من عروسی آدما یوتیوب نیستم. اکای بهادر. سبینکه میگه مسلمان میشود هندو اگر گوید خدا یک. مسلمان میشود هندو اگر گوید خدا دو. کو مسلمان میشود هندو اگر گوید خدا یک. مسلمان میشود هندو اگر گوید کو بیابین کو بکوین. دوستان میگه اکای اسماعیل در چند جای قرآن می آید که ترجمه و شخصی را که الله گمراه کند هیچ یاردم دهنده برای اون نیست. دعا کنیم که الله گمراهان را گمراهان نگرداند. بله بهترین داده جان مفید. شاعر یک شعر میگوید مراد ما نصیحت بود و گفتیم حوالش بر خدا کردیم و رفتیم. دوستان تیوی میگه خواهر عزیز سبینکه بانو همین آدمی کنکوده اهمیت نتی یک نقطه میگه. بهادر سبینکه گفته لایک مونده همین یک دختر رفیق در اومد بیچاره را میگن عروسی فلانی توبه. اسماعیل جان میگه همنام ایروز جمعه باز بس کردگیم. دوستان تیوی میگه یک نقطه بس است. سبینکه لایک مونده. هندو اگر گوید خدا مسلمان می شود جوابش همین. دوستان میده معلومه که شعر چی جای نفهمی داره. مفید میگه همنام او جمعه تای جمعه بس کدی جمعه دیگه امو باب نکید. دوستان میگه چیزای مفید رحمت زنده باشی. راست گفتین. اسماعیل جان میگه چیزای مفید نفهمایی. دوستان
салом ва раҳматуллоҳи ва баракатуҳ. раҳмати аллоҳ барои лайкат розаҷони пасо саломатӣ хуб коракот созан хуш омадӣ хоҳарҷони асал. Сабинка арӯси ютуб наша ки саҳар мехезӣ нест гирифти рафти баҳодир якем гапои хушрӯ мегӯ ки ака Исмоил саломат бошем муфид мега не маънои шеъра бигем дӯстон медия мега мусалмон мешавад. Мусалмон ки ду худоро ки чӣ кард худо якав ягонае ку як худо ҳай ду худо ки гуфт кофар мешавад. маънои гапам рост дуруст ё ки не? дуруст гуфтам ё не дӯстон медия? Не ҳамномак бисёр шӯхӣ мекардам худат медонӣ як духтара дӯст доштам мегирам гуфтам шукр тамоман ай духтаро дилам монд дӯстон тв мега бо кира чӣ кардем дали тиш кардем заграни тиш кардем дӯстон медия ман мегум гӯш кун муфид мега ва алайкум салом хуш омадӣ розаҷон хоҳараки азиз як нуқта мега модар вақти намози бомдод шуд ҷои шумода ҳоли шабай дамо 9:23 шуд хоҳарҷон набере бо гӯш Питер Баҳодур мега агар ҳинду буга худо як асту мусалмон мешавад агар мусалмон худо ду буга ай дин мебаре охи барам ҳамуро гуфтам ку яъне ки мусалмон ки худо якав ягонае ду худоро ки гуфт ай динаш мебаре акай Баҳодур Сабинка гуфте карочи амина мада камент кан ма ҷавобатро диҳам озӣ кам кар бо имон шав дӯстон тв мега хуш бошӣ апаҷон як нуқта созен хубе розаҷон мега не ки буд шукр мо бе ош мондем бояд ма ош мехӯрдум дӯстон медия мега Сабинка мега астағфируллоҳ субҳаналлоҳ худованд тавфиқ тия гиря меояд ҷавонони ҳозира ба ғарқи гуноҳ тайёрӣ мебинам Исмоилҷон мега Сабинка Баҳодур гуфта хандида Сабин брат аҳамият натешон дӯстон тв мега дӯстон медия дидем муфид мега даҳани ма калимаи шаҳодат дора амина барои чизои ҳароми ту мегуфтагӣ нест Сабинка мега зинда бошӣ духтарҷон охи мошаллоҳ беҳтарин сухан кардӣ ку чизои муфид илм гап нест дӯстон медия мега алҳамдулиллоҳ соз хоҳарҷон розаҷон як нуқта мега ҳозир медиум апаҷон роза мега гап нест розаҷон япаш иншолло ки мо ҳоли эфирно рафтеста акай Исмоил рост гуфтем чизои муфид мега духтари қишлоқӣ ту ақлу тамиз дорӣ ё не ҳайвон ин гуна суханҳои фасода наменависад падару модарат ҳамин тарбияро доданд ҳунар ва табиат мега дӯстон меда саломат бошем муфид мега и кияй одам беақлай дар байни 11 нафара қуррат дорад дӯстон медия мега шукр бикун салом алайкум апаҷони олмонӣ ва алайкум ассалом хуш омадед шукр бикун саломатиёт хубай коракот созам айбари боло бигзар тоба астағфируллоҳ худо инсоф дия ҳамада оилаи тоҷик мега роза апаҷон сози хубен саломатиёт хубай Исмоилҷон мега Сабинка брат гуфта лайк монда гул дар болои мерседес илми чизои муфида гап нест омин мегам муфид апай оила омин гуфтеса муфид шукр 24 лайк зинда бошед шукр бикун худоро шукр ки 24 лайк шид 5 дизлайк шид ла илаҳа иллаллоҳ муҳаммаду расулуллоҳ ла илаҳа иллаллоҳ муҳаммадан расулуллоҳ як нуқта басас гуфта дӯстон тв гап нест зинда бошед чизои муфид акай Исмоилҷон созем хубе ма созум шукронаи аллоҳ роза мега ку чорни накунем чӣ мақсад дора ӯ дилша холӣ кунад шояд сабук шава Исмоилҷон мега ма хуҷанд келин сиётатона монед касе нашуда бошам дастгиритон кунам шукр бикун мега ай хуҷанд келин ба худо нашнуд хоҳарҷон сози хуби саломатиёт хубай хуш омадӣ як бор дига хай хуш омадиам кардиму бо як бор дига хуш омадӣ хоҳарҷони қандам
یا الله. سبحان الله. استغفر الله. خواهرک آتش نخود که همین سخنو بزنی. استغفر الله. جا مردا هستن خواهرک عزیز، شرم و حیا را استفاده بر خواهر جان آتش نخود که تم خیلی سخنو بگوی نمیزیبه دمی سخنو. باور که همین سخنو تو نمیزیبه خواهر جان نکنی. جا مردا هسته خواهرک آتش. رحمتی کلان اپا جان خوش باشه. خوجان کلین کو گناه شدی دوز به کلیتش بتم کو. استغفر الله. یا الله مهربان کو شویم. اسم جان میگه سبحان الله و بحمد. سبحان الله و بحمد. سبحان الله و بحمد. و خدای تنی کسی بوده تنی ما شرم اومد. سبحان الله. ای امین. به ایمان بودیم. استغفر الله. به خدا ایزار مردم امین. همه قگب میگی نمیفهمم. سگ یک بار خف بگوی گوشت میکنه. دوستان میدیا میگن. دوستان میدیا شکر بکن لایک مونده. به خدا اگر بگو موندم. استغفر الله. استغفر الله. وچه مرا جانش در دست الله. وچه تر خدا عمری دراز نصیب کنه. آمین. سبین که میگه بی ادب کیست؟ نه اون که کی پدر مرده بود. پدر به پدر اون کیزی دنیا ادب به خبر است. چیزای مفید میگه پجان اوستم پس نی یا تیلی من روسیگه باید سخن یک چی را خوندم ای گپ زنی هم موندم هشم رفت. سبحان الله. در بین قدر مر کلام کشیکی شبانشم میرارکی دوستان کلاشم میکنه و اسماعیل میگه که اسماعیل مفید خندیده. دوستان میده اسماعیل گفته خندیده کن نیسته یگان آدم مرا 700 سکونده روی کنن دبرم خواه کنم. تو ما را نماندی کو 700 سکونده. ویله توجیک اسماعیل گفته خنده پجانه التماس اهمیت ندهین هر خیل به ناموسا را. دخترها آرام شوین التماس صبر کنین و همه خواستگیتان میرسین. سبحان الله. یک نقطه میگه راست به خدا. استغفر الله. میگن دیدگی و پشیمان و نادیده ها در ارمان به خدا هزی یا شنود هر چی میکنم یکی استغفر الله هم چیزی بهترینه. سبینکر رحمت که آدمی وزنین بوده به گپای احمقی طاقت میکده. ماشالله بهترینه دخترک ما. بهادر این چشمت سینه او چشمت چی میگه؟ میگه که بیا خواب کنیم. دوستان میگه اکی بهادر من 1000 سکونده روی کدم 100 سکونده روی کدم خواب کنید. شکر بکن میگم. چیزای مفید دوستان گفته خندیده. سبحان الله. آوازم بلند شده که خوجان کلینیانه هنر و طبیعت ای دختر نمیدونم. ما قطیش داجه گپم نگرفته. این دوستان میدونه ای فکر میکنه ما عروس دوستانم سبینکه میگه اپا جان خوجنده اویلای توجیک میگه شکر بین مده شوین کو. اسماعیل جان میگه چشمی چپم چشمی راست من چشمکی دیسه میگه بیا خوب کن. بهادر میگه ای خواهری من حالم کلید نداره بکو بینم. شو این مردم خودمانه یک آدم در راه راست هم روان کنید حقارت میکنه راهی بد ده هم روان کنید فکری بد میکنه. دوستان تیوی میگن این همه روی بی عقله دادر جان همه این گمراهیه. برای ما بیا دعا کنیم همه کسی که برای راست هدایت میکنه. سبحان الله. سبینکت چشم نرسه تا دختر خوب شده. خدا میخه دوام بوده. دوستان میگه دختری خوب بود این میمونه. سبینکه اکی بهادر چیزای مفید خندیده. سبینکه خواهر جان برای چی این نفر شما را در هر افیر تهدید کرده این گونه سخنها می نویسه. این
лаънатира ҳоли ман меёбам нахуд ин гуна одам фасод мешудааст ҳунар ва табиат мега. Омин дӯстон, ТВ Сабинка мега. Исмоилҷон, ман шудам, лекин шумо вообще дар канали ман активни нестед ку? Хуҷанкелин мега. Активни нашидаё? Субҳаналлоҳ. мар акай ҳунарай пишти мара Сабина ҳама таҳдид мекунам. мо Сабинка ма дигар ҷоҳода намедонам, дар эфирои мо ҳама ҳурматш мекунанд, ҳама нағзш мекунанд Сабинкара. ма дар дигар чиҳо ба худо намедонам, дар дигар эфиро ки чиш мегӯянд, не ки дар ин эфирои мо дар чанд нафаре ҳастем ҷа эфир мекунанд, ҳурматш мекунем ҳамамон. беҳтарин суханҳо мекунем. Ягон кас ягон паст не баланд ҳамаро акаҷон апаҷон гуфта ҳурмат карда гап мезанад. Исмоилҷон, ман инча хондум, акай ҳунарай пишти ма Сабина ҳама таҳдид мекунам. дӯстон, ТВ брат ҷавоб те саволи и ҳунар табиата. Сабинка мега сеҳатманду сарбаланд бошед. дӯстони азиз, Баҳодур ТВ мега ҳама каса азизони дилам хуш омадед. Сабинка пӯстинша чапана напӯшида, ягане пӯстша мекана. Исмоилҷон мега ҳамин духтар ҳамиҷа боша, номеро тамом. хоҳари азиз, ман қатид як суҳбат кунам, илтимос хоҳарҷон, як нуқта мега. апай ҳамшаҳрӣ, ман созум, шумо созем. дӯстон ТВ мега Баҳодур чашмот они рам гап задост. дӯстон медиа мега акай Исмоил чизои муфид мега. Баҳодур Исмоил гуфта хандида, раҳмат ҳамшаҳрӣ, шумо чӣ хел силкатона монем ҳамшаҳрӣ шукр бикун. гуфта шукр бикун канал дорем. ман нафаҳмидам ки дорем номи каналу чи и Хуҷанкелина шукр бикун. Исмоилҷон, савол, дини ислом дар кадом сол пайдо шудааст? дӯстон медиа мега. Субҳаналлоҳ. ҳама хато мекунанд. мард одаме ки ай роҳи бад мегардад, ай сухани бад мегардад. Сабинка мега. ҳо дӯст Баҳодур мега охи Сабина беҳтарин духтар аст, лек яхел беномусҳо инро асабӣ мекунанд. дӯстон ТВ мега 621 нуқта басас мега чизои муфид 610 мега. Исмоилҷон, апай админкамон нома гуфтустан ку ман Хуҷанкелин 620 Исмоил мега 610 як нуқта басас мега чизои муфид мошалло дуруст 610 сол чизои дӯстон медиа мега. Исмоил, не ман намекунам дигар гапи бад. Сабинка мега. ин гуна инсонҳоро падару модаршон ҳамин феълу рафтора доранд, барое ки харбуза ранг мегирад. ин духтар нест, ин бачаи ҳунар ва табиат мега. савол, ҳазрати одам саллаллоҳу алайҳи васалам чанд сол умр дидааст? дӯстон медиа мега. дӯстон ТВ 1501 нуқта мега. бикун ки ма апаҷон, ма шумода ҳастам, эфир мекунем, мегӯм ина медорам ки бо кору меғалта бо мером лайк монам. ягон вақт успед кардам, ишав плейлист мемонам, як камин кун. Исмоилҷон мега 986 сол. раҳмат бучаҷон. дӯстон ТВ мега. ин киҷо шид савол додагӣ? бачаи 10 каси тахаб хомӯшид. Исмоилҷон, бузакам намур ки баҳор меояд. шукр бикун мега. марам аниқша намедонам. ба гуфтам ма 1000 сол. ба гуфти ма 1000 сол.
дӯстон медонед соли ҳазрати одам ягон китоб да омадааст, ягон китоб да наомадааст. 999 сол Сабинка мега. Сабинка ман рафтам, брат худата эҳтиёт кун дӯстон, тебе мега. Шинобин Исмоилҷон мега. ҳаматон худо нигаҳбон боша. Ман рафтам. Раҳмати Алло додарҷони ширинсухану зинда бошед. Насринта напарон, шуморам худтон эҳтиёт кунед. хобои ширину шабои раҳмониву хобои раҳмониву худованд нигаҳбонат боша. Раҳмат барои дастгирии додарҷон зиндаву сарбаланд бошед. хуш омадед бор дигар. ҳама каса азизони дил хуш омадед. ман то ба ҳол нашунидам соли ҳазрати одамро. чизои муфид мегӯяд. шабои раҳмонӣ дӯстон, братҷон, аҳамият нате асабота эҳтиёт кун. Сабинка мега. ман ҳамин ҷабҳаҷон камтар дастон банд шуда дастахонна ҷамъ кунам ки яке шавҳарам биёд тамом во корча шади. хуҷанкелин рӯсида шумуда чи завтрак кардесе, ужин кардесе, полноч кардесе, чико кардесе. ман шунавидагим амихел шунидагим 1000 сол дӯстон медия мега. ای بهادر خونوار چشمی دیگه هم چشمکی کردیسته گفته برفتی باز تاک چرتی نمون که خیرخش کنیم خودش. من امروز در افیر توجیک صبح دیدم فساد چند اکاونت دارد. این بچه های از نوشتنشون معلومه که دختر نیست، بچه های ملخک تو долго намеҷаҳӣ, ба қаб мехӯрӣ, шармандара пазорш мешӣ. Фасод одам, ҳунар ва табиат мега. Ман шунавидагӣ 1500 яд буфта мега. хайр давоми суол дӯстон муфид мега. бале ҳунар бародар яд нуқта мега. آخه سوالت جوابشه خودم نمیتونم. هنر سبینکه هنر میگه. به خدای چی نفهمیدم. این سبینکه نره یا موده یک کس برات یک تا اپا میگه، یک کس براتیشکش میگه. این سبینکه دختره که پروسم شوخی کدگر میزنه. دخترکای زمانوی دوخیم. 900 سال عمر دیدگیان حضرت آدم دوستان تیوی میگه. ما دخترم سبینکه خندیده. دوستان کلادم اسماعیل میگه. بابای بهادر اولای توجی خندیده. چشمی چپم سینی چشمی راستم چشمکی زده. میگه بیو خواه کن، من روم خواه کنم. شما سوال دادن گیرن. من یکون خوی توجیکی بینم در چیزای مفید تفسیرشم میکنم. دوستان میدیم میگه من شیری مادر. سبینکه میگه من یک سوال دیم بعد برم. دوستان تیوی میگه اینا من نخونده سپام رفتم چی؟ این نخوندم اتخواهجان است بکن یا زیادم نه زفتر کرده شدیم. همه یک گسلوندم کودکم صدیق به شوهر ما کور به ساعت 8:05 شد. ای ماشاءالله بهترین. نه سپام نرفتیم. من خواهرجان همه را پرویرکه میکنم با افیر میکنم. سپام همه را پرویرکه میکنم. اسماعیل قلم این قرکه که بود دوستان میگه سبینکه بهادر گفته مرحمت دوستان مفید میگه. مرحمت سوال بوده دوستان.
یعنی سوره دخان در شب جمعه میگه بخونن دوستان تیوی مفید میگه میبخشی ما یکم با شنیدم این سوره را دوستان میدیا میگه میروم وازی سبینه برات تو اگرنی دوستان تیوی میگه می سوره دخان شست دخان یعنی دود مرا تبریک نکردیم این روز چند سوره خوندم ای ماشاءالله بهترین تبریک دختر جان سلام کلوچ مسلم اول تو که تنه کمک گرم شود سلام حال قبول نکرده کلیت کجوشید تبریک به حضور میگه سبین که چند سوره دوستان میگه مالش برا گم شو خوک سحر کوری ای بابای مفید به کورچی سبین که میگه چیزای مفید یک سوال خدوده دوستان میگه سبین که احسن بارکالو الله شما رو به تمام خوشی های زندگی نویل گردونه و توفیقاتون رو زیاد گردونه مفید میگه تبریک خدا حافظه قرآن شد دوستان میگه دوستان تیوی فهمود دوستان مفید میگن سازین کلوجا تاجان دوت در جای نبا میتون زمینه خوش آمدید در جون پس کلید اینم دادمت نمیدونم شید نشید خوش آمدید در جون دوستان میدیا مرحمت مفید میگم 5 سوره من و بشه نمیدونستم رحمت سبین که میگم سوال اگر قرآن را به ترجمه تاجیکی بخونید چنین ثوابی عربی است من خیال میکنم که نه به فکرم الله مسلم رحمت سلامت باشیم بهترین سبکت چیزای مفید میگه اومدم اپجان شیرین نکم سازین خوبه انشالله الحمدلله سازیم خدا باشه خدا که سازی روزا جونی پس به کلیت بتون میستی نمیستی که خیلی کلیت میتون خدا حافظ قرآن شدی سرد میگه قرآن چی زبون قطعی بخونی ثوابش هست سدین که میگه رحمت همه تونده سدین که میگه یک دستگیری کنیم برادرها الله مسلم میگن خدا مورم قاری قرآن کند دوستان میگه بهترین سبیگه همسینف بوده این بهادر یکو دوستان حدیث پیغمبر صلی الله علیه و سلم در عربی اومدگی پیغمبر صلی الله علیه و سلم میفرماید من راستیگت من قمایده یکمش خوندن میم دیمش هم با مایده بده خیلی کم کم میفهمم که چی نیست یعنی که مایده بده نمیتونمش خوندن من ماشاءالله مسلم میگم التماس یک دستگیری کنه مسلم میگه سبینکه با لبوی زبان ثواب است لیک فکر میکنم چنین عربی ثواب نیست دوستان میگه که توجیکی نویس من نمیفهمم عربی را دوستان میگه رحمت اپجان به کلیتی علم کن اگر ندان عربی را به تاجیکی بخونش میشوم مسلم میگه دوامش میگه که پیغمبر صلی الله علیه و سلم هر کسی که قرآن رو بخوند به اونه که مینویسن و یک نکی به 10 برابر میشه من
نمیگویم که الیم لام میم یک حرف است، بلکه الف حرف است، لام حرف است، میم حرف است. چیزا میگم و ترجمه اش نه پروست مثال الف به توجیکی انی کلمه را دوستان میگم ما کپوتک شدیم یا نه؟ بله شدی کپوتک. یعنی که کسی که الف لام میم میگه 30 ثواب در نامه اعمالش نوشته میشه و هر کدامی که از یک دعای قرآن رو بخونه در یک حرفش 10 ثواب نوشته میشود. مفید میگه دوستان گپی ما حوزی داره. مفید میگه رحمت اپاجان قنده به کرته کبوته که زو کشیدسته بودم اپاجان راستو ما میزو کشیدستم همه کبود بودو تو کبود نبودیم. ثواب میگیره با تاجیکی رم یکی مثل عربی نه اگر نه ثوابش هسته. چیزای مفید دوام تکی ما یکان چی نفهمیدم. دوستان میده اپای دادر همه قرآن همش یک اگر پرابل نشتگی باشه انشالله ثواب بهترین میگیری. چیم همین یوتیوب شیطان در راست میگی دادر جان بهترین روز سخن کرده. همین یوتیوب همین افیرو موده هیچ فایده نیست که با میشنیم و میکنیم کارم. مسلم دادر جان در یکم ویدیو ما یکم چی ننشوندی ما انشالله با دستگیری میکردم بعدی فیلم. هر مسلم چه عربی ثواب است دوستان میدونید. ما پروگرام خواندم خطا نیست اگه احتیاط کنه بعضی حرفا خطایم. دوستان میره چیه ثواب نفهمیدم. مفید میگه دوستان من قرآن مشه یک خانه دگر به عربی ندانی به تاجیک خونش بله ثوابش یک مسلم میگم چیزای مفید 3 ساعت شید فهمونده استم. دوستان میگم مفید پیریود کن بودر میگه پیریود کن. چیزای مفید ثواب قرآن به تاجیکی ای پروگرام بخونی چینی ثواب بخونیش
با توجکی یعنی که به همین حرف خنو بخونیش چین عربی ثواب دوره یا نه؟ که به حضور من کیست میشه یک که اگر مین باشه از میشوم. گفتم که دوستان ثواب هست بله. رحمت برم. یک سوال دیگه سوره و یا قرآن را به لباس اوستین کرده و یا به لباس بینماز خواندن جایز است؟ نه البته درست نیست خواندن. نه به لباس کلتر نه به لباس بینمازی. نه جایز نیست به لباس بینمازی تمام قبول نمیشه. با اوستین کلتر چی؟ بهادرم سوال بده. کدام سوره به طهارت خواندن ممکن است؟ حسل چی میشه؟ حسل میشه چی میشه؟ سوره را به طهارت خواندن درست یک قپیدن قرآن به طهارت ممکن نیست. چی گپ شده میگیم که اکر بهادر توجه است میگم گفتم. سوال جواب بهترین چیز است ماشاءالله. چقدر چیزا مفید چقدر دوبای سوره را به طهارت خواندن ممکن دوستان میگه سوال بده. سوال جواب بهترین اینه که سوالای ما کمتر میتوین.
دوستان عزیز که یک دستگیری کنین التماس که کسی دمی دادرک منشته بدونه یک دستگیریش کنه انشالله که شما هم دستگیری میکنه. دوستان آیت قرآن در میگه که سوره واقعه قرآن را فقط طهارت دارون بقبیم. دوستان آیت قرآن در میگه که سوره واقعه قرآن را وقت طهارت دارون بقبیم. طهارت دارون بقبیم. درویدن هم میشوند. امینش که سلام کریوات بهادر چوری نکنیم گپی بزید نمیگم ما یکم کبس چوری نکدیم خواهر جان میشه دادر جان میشه که چور نید کده معنی بگو که چی سخن میکنی خواهر جان یک چی پرسیدنیه عصبین کم پرس خواهر جان که سخن ما بخواه ما یکم تمام چوری نکدیم درسته که قرآن بخونی یگون حرفی بزیر نزن خواهر جان که ایجا درباره اسلام سخن رفتیست خواهر رکیتش اگر از نه نکن نه نکن که چی میگم اونش که سخن میگم اکای بهادر خوش آمده میگم خواهر جان دختر میشه یعنی خواهرک یتش اولش که تو دختری زن هستی باید که تو به شرم باشی به حیا باشی تو باید که شرمی زنکی داشته باشی خواهر جان یتش تو دم نمیزی به خیلی سخن من میدونم که تو بهترین زن هستی بهترین دختر هستی نکن پرن تا گرفته دنیا را پرینه یکمش دیمش که بای او دخترک خیلی بای نیست خواهر جان پاش عروسی وای هم نیست خواهر جان این فکرم نکن نخود که برای بچه شما جنگ شوینه گپای بیادبی بزنی خواهر جان با فکرم که ترا تماما بو نمیزیبه برای می هر سخنی بزید نگو هر اینا در بین می قمردک اینا کیم چید گپای بیادبی نیستندی خواهر جان نه نکنش که به چی میگم به چوره ولی اون سخن بزید ننویسنده در خواهرم صدقه آی با همه موقتی او رو دیدی و بچه چه خیلی شیرین سخنه خواهر جان با ایقا سخن شیرین سخنه همه قطیش آخه چه قطیش گپ و بزید گپ زنن یا آدم خفه نکنه یا آدم گپی بزید نمیزنه بهترین سخن میکنه هیچ که نمیخواد که او رو خفه قطیش بزید گپ زنم نمیکدیش در افیر خوب برده خورستم همجا با سوال جواب دارن که خرخر کیه این همی که بوده که اسمای کلاش بگی که
اسم کلاش گرفت یک دوست کلاش گرفت حلال شد بیچاره اسم جان میگه امینه تر خدا صدقه خودی کنه خودت من مجبور میکردم اما که 3 ساعتی دیگه میشینی فرده بعد دیگه کانال بیو و هوشم چوری میکنم گاه خورستی شما بوده تا ما در اینجا سوال جواب داریم بیچاره مفید گفته میگه من نیستم بهادر میگه بهادر میگه که ما چشمم پوشیده است یا چشمم فریب کرده بود که سه بیا برم خواب بریم من نیستم میگه کی را گفتیم دوستان میده میگیم دوستان میده میگه ما در پیشتون خواب نبرده این برای هم خرخریت ما جنگ داشتیم از 1 سال یعنی خوش آمده شما مرحبا بکن با گفتم که چی گپشید در نقطه مرحبا بکن خوش آمدید شما میشه تا یک نقطه گپ میتینی در اپا جان ایا مادر دعا ده برایم که سالم تا به درگاهت درآیم منم آن فرزندی رهداری تو مادر دعا ده که محتاج دعایم در خواهرکم صدقه به شیرینستگی روزا جان اشوخی بیرون میگم یک نقطه میگم من به عربی چی میشوم انو من میشوم انت تو میشوم انت معلم برای پگره ویدیو تیار کردیم چخلی ویدیو تیار کردیم یک نقطه که در گوش ما استاک بگم هیچ کی ده نمیگم سر اونا داخل نمیفهمم هوا وای میشوه هوا من عربی خطی گویون من کیست میشوم من عربی خطی گویون من کیست میشوم این خواب که درس اسلامی خوندستم هایدی زنک ماسته شورای چی میگه درس عربی با هر کس با خودش میکنه خواهر جون وای عربی هر روز نیست کن طوری تیار نکرده من فهمیدم که برای کودکان درس عربی پاشون درس میتن من میشم مفید نه حالی سر نکرده پا یک نقطه من در کانالم اوش میکنم میپردم تو یا نقطه بین من اوش کردم بگو که نه وای اوش کردگه من نمیکنم تو من دیگر چی میکنم هر دو کانال در پرداختنیم یک نقطه در یک شعر مادر بخونم میگم در کانال قصه یک رولیک اسلامی بهترین خواهر جان این زریادش کپوت میشه وشت کن الله بچه مرد
پجان ما سودای او آدم نمیزنم. او چند قیب بسیار باشم که خوبه. سلام علیکم پجانی جانانه و علیکم السلام خواهرک السلام بستاش نیکو خیلی سو سلامتیت خوب کارکات سازم خوش آمده خواهر جان خواه نیستی چی؟ پجان ما سودای آدم نمیزنم طرف شما با شب نمیشود. نه حاضر ما در روز 9 ساعت 12:42 بهترین ما تماشا کن انشالله مفید میگه که بومو بومره در دادرکم صدقه زنده باشی برای خواب را به خدا شوخید میکنی سبحان الله مرم خدا میگم که شما برای خواب را شما آدم های بیکار آخه میگم که ما عروض چی گفتم شما بیکارین یا تیتا برای خوری بشخو بکشمش مرم این سودا نیست میلیون ها آدم ها در یوتیوب علمی که دارن پیش میبرن خواهر جان تو ثواب دنیا و دنیا را اخذ میکنی یگان جوی چیش نیست شکر ساز استاش نمیگه با نگن ای روی ما گرفتم نه ای سبحان الله استغفرالله بگو خواهر جان دیگه کسی علم میآموزی هیچ جویش نیست گفتم بیره کسی چیز میده سلام علیکم پاجان و علیکم السلام ریسپت شهناز که خوش آمدی خواهر جان سوزی سلامتیات خوبه کارکات سوزن رنج برده مادری فرزند پیدا میکند این پسر را پاسبان روی دنیا میکند تا شود پاینده تقدیر آن پسر در دل فرزند خود مهری وطن جا میکند در خواهرم صدقه ماشاءالله نه این فکر شخصی شما پیش برین اگر توانین میگه سرش کنم میگین بله سرش که به خدا ای تو نیستی که وستاش نه واه بچه البته سرش کنین وقتی که استعداد دارین حتما شروع کنید استادم اگر فهمد خرسند می شود چیزای مفید میگه درست نویستم یا نه اگر نه درست نویس استاد بیارین بعد زبان استاد بسیاری بعد زبان ها پیش بردسته عربی را سر میکنین یا نه نیست مفید میگه اپای بستاش نه سلام چی روزا میگه حرام میمونی توار گم شو اینجا پدرت نالد استغفرالله تو میمونی حرام تو مادرت خرای چی حرامی مری به هم روزت صدقه همون پدر و مادرت کنن آخر گفتی بود درسی عربی یعنی نکنم شب تا سهر افیر خواب دیدم بستاش نمیگه بهادر اینا طرز سهر باش استغفرالله سبحان الله سر مبایرون کدم این حیوان کی بود بر پدر عقلت نالد حیوان این حرامی یک ارچش خره که مادرش ای خر تولد شدگی استغفرالله سرم بایرون شده سبحان الله
خیر وای نکنم و ویدیو نکنم اگر وستوش نه یافته باشی تو نیسته باشی بهترین اینجا دیده قریب بیمارینه سر شدم کدام ویدیو جالب برای چی؟ ای دختر ای خر تالش دیگه بیو امشب بدترین جزاره ای قیامت داره دادر جان اینا قیامت داره قیامت امیره ره نمیتن سبحان الله ای با فکرم دختر نیست نه خود دختر قبل شرم و بی‌حیا شود این حرام یگون همون مردک های خیلی با رنگ هستن کن خیلی بچه های رنگی مردک ای رنگی زنک رحمت افتا جان به فکر من ویدیو کنید چند کسی دیگر یاد میگیرد ما برای خود تا گفتم خواهرزون قسم خورده بود در و افیر کی دخترم ای صدقه نامی دختریش کنه سبحان الله موزیکا همون ایرو موزیکا آخه چی میشه و جلب میشه خواهرزون همین من هزار چور بالا نمیشم همین آدم میداره میگه یا پا شما داشیدم موش میداره میگه ما شما داشیدم میداره ما باید میشم من نه که هزار چور بالا نمیرم بعد چی کار میشه و روزه میگه وستوک برای موزیک باشه با خیر ادالیت چون کن هر روز یا تا ادالیت میشوم فقط موزیک ادالیت کن افیروی همه را به همین گپ های ابلهیش جزیر کرد یکون باره که در این افیری اپای علمانی ایخه سخنهای قبیه را دیدم ها راست به خدا مرم حیران شدم اول اهمیت ندادم تا چند دمی سرم حیران شد به خدا همین میگن همین توجگاه یک مطل دارم گو میگه همین در رفته سه باشی یک ساعت در پیش در یک آدم ایستادگی باشه همه قصگی خوبی همه قصگی چی یک بار دو بار همه را سنگ زدی همون سگ گیرنده میشود نه که همین آدم هم خیلی عصب ما ویرانی کرد قریب مرم یک دپک خشروش میزدم موزیکا را اوت کنم یا ازمینی دپا جان موزیکا را بتونی اگر موزیکاش اوت کن دلیل کن برای ما در مگزین در اومده بودم راستی گفت من вообще موزیکا نمیمونم ویدیوی مرا ببین من تماما موزیکا نمیمونم برای که میدونم بسیارش همونجا نشوندگی که افترسکی نداره نه که با میمونی سیرانا پیدا میشود کدوم قبرستانی که برای من هیچ وقت نمیمونم در کدوم مگزین در اومدم همون مگزین چی موزیکا را کیسه بود همون مگزین کم کرد چی قپیده جالب همون موزیکا اون موزیکا رو من پروستم موزیکا که چیکار متعلق کردم بریدم بینش توچ من 6 بار اوبنا شدم دختراتون با یا 7 بار کی در دخترای ما میگوی من اود کردم کدومش داشت یک نقطه میگه ها یک دوتاش اود کردم موزیکاش وستوش میگه رحمت اپا جون یک نقطه بخدا در گپای همون کسی بود سرم ویران شده بین مردک شرم حیا رو تنیم ما مردم ایزارم
زنده باشی خواهد جان. یک نقطه میگه همه را حقارت کرده. نعوذ بالله. راست میگه همه اونا حقارت کرد. بخدا تا چند نخوندم یا برات نویسته سرم ویرون شد. بعد روزا جان منیتیزاسیون میشه. گناهامون گرفت رفت. نه گناه مالی گپو بوده بخدا در بین مردکان ایتانی اون ما شرم کردم. من نی حقارت که همه گو می فیلتگی رو کو همه مون گو روسیای احمق. خدا جزاش بیاد خیلی دنگ مانی رو. میبری اوچتا بگوی شد به تو خدا درونی کلوش دریدگی اوچتا شلوکه اسمای اوچتا خو یگون سوزی یگون کارتشکا یگون خوکای بمونی که شد به تو بگو. استغفرالله گوید بپا جان جوابی احمق سکوت. این بخدا خواهر جان احمق هم راست میگه سکوت و نه که خب کدیم و خیجا مردینه در بین مردها که یک گپایی که توبه کدم استغفرالله اون حتی مردکا شر میکنه گپا رو بگم. نخوندم سر میا برا ویرون شد. نکه بهادر اول ایخد در دهنی دروازش پشک برین دیونه شکی کرده پشک برینه داده دروازش سگ برینه که کورشیده کشید. گپی نگفتگی را گفتم نفهمیدگی را گفتم و فهمیده. توبه. سکوتم جو دور در همین حالت سکوت نباید کرد. درست میگوید سبحان الله چون چی گفت برای تو کو دستگیری کنی نمیداده رکم چند برسید سیلکه میمونه کو کی دستگیریش میکنه بدروی دستگیریش کنی. بچه او دیگه او دخته حقارت گفته دیگه دستگیری نمیکنه آدم رو. دوستان میدید چیش کرد وایش کرد زبلکی رو تیش کرده مو حقارت فهمدی وای رفته خواه زده مو حقارت فهمدی. اپای علمانی باور کنین همو احمق آدمی همی درونه او دختر نیست بچه یک نکته میگه. آخه کی گفت که او هنر و طبیعت گفت کانال شدیدم که اینچی گفت دختر نیست. نه هستم ما هستم ما هستم. دگجو هستی با تو در این دو درگ ما دوستان میگه دیلم میگه همیره چهار نیمون بخو. دوستان من خیلی گفته رفت نه که مور حقارت کن. دیلم میگه همیره چهار نیمون بخو کنی برم. کوری کدگی شکد رفت. ساعت 12 رو نشد افیرا میکشیم. چی گفته دوستان؟ برای شما هم ایپای کار بردون شه خوره نه قسم بالای قسم بود که دخترم دو افیر با اگر بچه باشه حقارت های دختری میکنه. ای دادر جان روز یک زمانه شده که قسم هم اگر اخدا بود ترسه و قسم هم بدونه خیلی گپای بیادبی می نیسن. هست ازی بچه هایی که رنگی زنکن لباسی زنکی میپوشن کو
خیلی بچه خودتون خیلی میگیرن دادر جان ها خمرو گفتیستن کو دادر جان همین اینترنت هم چی نمیکنی سبحان الله لباسای دختری پوشیدگن کراسکاشون گفتی گپای دروازه که دود میکنن خداشون زنه کردگن سبحان الله ای خیلی گپا را زد قسمی دروغ هم میخوره آخه قسم نداره این چی قسم استغفرالله خیلی آدم هم باور کردن در کنه بچه قپیدنش و کانال دختری داشته ندیدی و فکرم یک نقطه میدونی که کیه اول یا نه اکه بهادر اول حقارت کرد میگه مرم حقارت کرد راست اکه بهادر یک نقطه میگه سرمون سبز روحمون زیبا وجودمون بی‌بلا بود و اله هر کجا باشه نگهدارمون خدا بود و رحمت خواهد جای عزیز بهترین من نخوندم گپوشم مرم نخوندم هوشم من خونده بودم این چیزای شما رو خوند اهمیت ندادم اول یک نگاه کردم کیم چی نویسوندگی استغفرالله گفتم اهمیت ندادم گفتم روسیا کیم چیز کی را گفته دوستان چون چی گفتگی اهمیت ندادم گپای شما رو خوندن گفتم که نگاه کردم دنبالم کرد گپاشم پای یک نقطه میدونی نشان چیزا میفیده پای بستوش نه پجانه که دیدم گواهی میدید که پیسر است مخیه برداره تا دسته یه آدم یا که نه همون نیست میگوی سلامت باشه بستوش نه کخی نه همون نیسته که یک نقطه گفتی که کانالوی دختری داره ها میفری مرا میفره اگر دختر حقارت میکنه بود دیوانم بود این بابا رو بیچی میگه روزا جان زیخ کردم انشالله باید پای در پای هیچ گپ نداره خواهر جان اون چون کنم اون موزیکاش جوش تا ساعت خواهید میشه چهار نیش میکنم میرم یک اکانت میبشه بو میره با خدا اون تلفنش با فکرم جای خالی نیست دیگه نه اکای بهادر خیرت که نفهمید اگه نه افیر میگرفته اکای بهادر اگر میفهمید میگو که اپا جان افیر نکش تو سهر بیسته نمیدونم کجا گناهش با کلام نمیگیرم نمیدونمش کسی باشه الله هدایتش کنه ها موزیکا و چه امو افترسکی امو چی موزیکا افترسکی دارن کسی باشه الله هدایتش کنه بله آمین دیوانای چه و بچه که گپی تره نگیره با مورد ما چی کرد کردیم حیوان توبه به عقلی ده ای دوستان گذاشته به هم آخه میموری بگو برای اکانتو دستگیری کنی با جای حقارتو ثواب گیری نه کیرو حقارت کردن بگو با دستگیری کنی هم اومدی حقارت کردی بهوده پای بستوش نه همه دختر اکانتش صورتش دیده رنگ همون دختری که در افیر شما میبیه کنم وقتا ما یکی چشمم رسید خوندم خندم گرفت همه خوبه اگر
میخندیدم شیفت میخست انا با خوش رو میخندوندن که حاضر خدمت قبیدم که با یادم ای بخت راست میگه چون چی نیسونده در پدر یختش ناله همه تون چون چی گفتم تون پشتی کی را گرفتی سیگو چون چی بود یا تاجان جان تاجیکستان فرزندت هستم در خدمت تو کمر ببستم بستوش نمیگه پروست نامش علیش میکنه چی اپای بستوش نمیگه اپای یک نکته چیزای مفید میده اگر دستگیری میکرد 1000 شیده بودم بهادر میگه بله جان امانند یا با صورتی داشت دیگه نیست صورتش کی باشه جان تاجیکستان اگر بهادر چند بار اومد نگفتین شکی دستگیری کنم مفید میده من صورتش اهمیت ندارم من به خدا من تماما هیچ اهمیت ندادم اون یکی بعدش خوندم که چی نیستین دادیم سرک هر چه خوندم دوستان که چی همه تا گفت پشتی دوستانا میگیری پشتی سبینه را میگیری گفت اکانتش روزیه ایدین زبلاکی رو تش میکنن ای صد زیاد اکانتش اکی با ای توبه اپاید میگه دایفیری مونم یک تنی بیه فقط قطی من جمع میکنم و خواهی اکمایل او رو برای دوستان تره برای چی برای شو جمع میکنه در گو وقت شو تا عاشق شده گه چی برای قطیت جمع میکنه روزا جان نه نومی اکانتش گفی بیزه کی نمیشه بابا زبون رشته یک اکانتشم در خوک و خودشم در خوک و انا گفی خشرو اکانتش در قور خودش قبی اکانتش دم بعدم هرچه بریم به خدا مادر به یک امید فرزند تولد میکنه فرزند اینه گپای پست بلند سبحان الله آخی من اسپیتی نویستن نکردم عیشت طرف در بلوکش میکردیم من گفتیم ندسته گپ خشروش بزنم نگاه کردم زبلاکی رو چی لگه مفیدی داده کی رو تش کردن با که نصیحتش کردم به خدا خواه گفتم نصیحت کردم به تاریخ دم نمیدونم هر چی گفتم میگیره یکی پیدا میشه تنگین جون که بهادر مفید خندیده بهادر شش یک کسی که تنگین برین پیدا می شود کزن تنجی سیلاگه زنده باشی خواهر جون کزن خواهر جون خوش اومدی السلام علیکم و علیکم السلام خوش اومدی خواهر جون سوز سلامتیت خوب کارکات سوزن خواه نبور چی یا که خواه رفتی خستی بشه دوستان عزیزم خوب هستین کزن میگه و علیکم سلام بهادر میگه الحمدلله ما همه گونی خوب هستیم یه نمی اشیت از چخچخ کده شیشتیم بخت ساعت یک گذشته گفتم 12 دمیک شد و علیکم سلام خوش آمدی اپای کزن مفید میگه الو دور بلو دور تکیه به خداوندی رسول وستوش نمیگه بله خداوند الو دور بلو دور تنه موای تنه افیر دور کنه با ما زیانی نرسونه آیا پجا ما خوب کرده خیستیم ای بشخی چند خوب رفتیم پیش درکو دا افیر بودیم
ساعت چند شید بستوش نه بهادر خود نمیگیره ترد دونختا بچه را خوک سرتمون یعنی نپجان سلامت باشین اولی خوب نکردیم ما هر شب همه خیلی دیر خوب میریم ماشاءالله رنگی ما بده خواهرم کراچی تیمر علیش کنه دوستان در امان الله باشید عزیزان خداوند یاورتون دوستان دیده شب‌های رحمانی زنده و سربلند باشی رحمت الله به دعای بهترین تو خواهر جان شما هم اینچنین در رحمت الله باشه پناهتون به خدای بزرگ خوابای رحمانی شبکاتون خوش رحمت برای دستگیری برای لایک برای سخنهای بهترین خواهر جان یپش خطا احتیاط که کودککوتا ایتنی منات چکن خواب بزن خواهر جان با کی خود داره دست بالا کنه شوهرم رو کار گسیل کردن ای بهترین کار کرده ساعت 2:08 ایمو ساعت 1:08 خواهر جان سلام اپا جانی کزم بستاد میده 6-9 ساعت ای با شما هم خوبای رحمانی الله نگهبانتون باشد اپای یک نقطه مفید میگه بهادر دوده سلامت باشی کزم میگه اپای کزم ما ده ساعت 2:09 مفید میگه الله دور بلا دور با ما فکر کرده مرا گفته بهادری چهادر مرا گفته بهادر چهادر بخیر بوده خدا در جون خوب کرده که ندیدیم ما در ساعت 2:09 چیزای مفید در جان سوزی نزدیک کزم میگه اکی بهادر مفید گفته خندیده میشه الحمدلله سوز خوب رحمت شما چه سوزین خوبین تنجین درستین بردمین بقوتین اپای کزم این مفید در جان رنگی من می سخن نمی چی را سکپی رو بود کدگی چی میگه سخرانید کدگی چی کزن اپا جان خوب شدین انشاءالله چو کده بود کزن خواهر جان مزد نبودن واسطه کن گفتی سه بود مزم نیست اپا علمانی مفید خواهد واسطش نه سلامت باشی سوزکی نغزکی کزن میگه کزن خواهر جان کلیتت بتم یا که ساعت 3 کلی در کارت نیست ده ساعت هم بودم فیره چی کنم ساعتی کم میده 1 ساعت هم اپا علمانی سوزین می نویسم اوش همش دوم با دوم می برویم سوزین می نویسم اوش همش دوم با دوم می برویم چی رو نفهمیدم کن میشه ایمه رو مامی خیلی السلام علیکم می نویسم با او رحمت الله و برکتو با یکی دوم با دوم می برم میگم که شال ماما جان رفت می جخم کنوکای رفتنه با می رو گفتی گپایی که سمالیات وارو میپره میره کو بینید کی افیرتر 15 ساعت میشه بعد بریم خواب کنیم دادر جان برا خواب که بشوخه در افیر گفتم برا خواب را نکدی در افیرم بوم دینم سخته سر میگم برا خواب را میگه 15 ساعت شد 15 ساعت هم شد ساعتی کم میته 10 ساعت هم شد ساعتی کم میته برای ما بریم اختمال غمنتیم برای خواب زنیم نه پجام کلیتا چی میکنی؟ چه کلیتا چی میکنی؟ نه بهادر پیسات میکنی با پد پیسات میکنی اینا کی ده؟ اینا ما ده پیسات میکنی با پد پیسات میکنی کلیت برای چی؟ نمی برای نمی شکرانه الله پجام رحمت وستوش نمیگه که اپای کزن خدا دایما سوز باشید مفید میگه نقطه جان خدا را شکر سوز و شما پرسیم تا خوش گفتهش نقطه جان پجام میدونید از افیری دیروزه 2 ساعت بود انا که وستوش جان ترم رنگی ما چی میکنیم؟ پیامای فینیه همه چندید میته به خدا ساعت مرا تو مایل 2 ساعت مرا 4 قریب 5 ساعت افیر کردم 13 ساعتم دادینه نوشیروی کردم 21 ساعت 13 ساعتم دادینه
من 24 ساعت خوابم. بعد چو اگه ما را افیر تفر کرد یگنی اکای بهادر تمام 3 روز افیر نمیشه و مفید میگه. واه چوا کی مرا بگوی من هر روز افیر میکنم. خداوند همین چیو کلید نشود. چی میگن؟ پروگرام ها امروز پوتین زود روز داشته نرفتیم دی رجدین دوستو. دینا خشوی خودمون دی رجدین داشت که نیمو میری شویم اکای بهادر مفید میگه. مفید خندیده بهادر یا شما رو فریاد نکرد نه ما رو فریاد نکرد ایوی با بر وقت با بر وقتی نکتی اپا یک نقطه مفید میگه بهادر دو در همه اپا آلمانی دو افیر سر میکنه که برای خوب رنه که نمیره چی ده افیری ما میویم کم استین آخه ای دو در خواهر جان ای دا افیراش ما رو تا آخرم قصرمون میکنه نمیره همین روز بازوری سر ممکن ببر اومدیم آخه چشم کرد شما را پای آلمانی مفید میگه مرا ساعتم دوست دید یوتیوب یک نقطه ما اموجا بودیم وستوش نیکویا برو بگو چی با اگر 3 ساعت اول چند ساعتی میدادم چی و خدا مرا ای با آدم نه آدم شده خش آمده نه آدم و بچه خون میره شما ای ساعت بخیر подписчиков گرفتیم ای دو درجان подписчиков بخیر ای ساعت مردم ای مرا بی رادیوی آزادی شدگیمه ای 5 ساعت 6 ساعت آسان نیست دو درجان به نقطه و به ورگ و گب میزنی حق سوخت قاق شده درون دل جگر من دیگه قاق شده گب زدن عشق کده بوده پوتین امروز نیرزدین نشده یک نقطه میگه بخدا همین کالکتیو شما را میبینم خرسند میشم ماشاءالله با تای کدام کالکتیو خواهر جان ترام در این کالکتیو ما ایگو ما ترا جدو نمیکنیم خواهر جان یتر ساعت جمع کنی در جون و جگرم زن ای خواهر جان ما 5 ساعت 7 ساعت گپ میزنم گفتیستم که به نقطه به ویرگل به توچکه به علامت سوال به علامت خطاب که گپ میزنم با هم تیز تیز میخونم میگن که آهسته میخونم ای خدای مهربان معلمه شوی در تای دستتون میفهمیدم که من ایخه در افیر میکنم افیر رو در برآمد میکنم سخنرانی میکنم کاش که در وقتش معلمه میشیدیم نمیدونم کدام شهر رسمان هیچ کنیم یک نقطه میگه خیلی همشن نخورین خودمون زودروز شد خیلی میکنیم اینا زودروز مبارک پوتین دو درجان عزیز پوتین شما رو به روزی زودروز تبریک گفته تمام خوشی های زندگی رو و اویله مستحکم رو خوانیم اما 44 ساعت دورم خیلی نقطه جان خدا که امروز شوربا دختر بودم با نانی گرم چی کنم همین دیرجدین کلا زردکور کزا میگه اپای کزا میادنین که گپوش چپنان اگر باید برای خواه کن значит میگه بیست نرم وقتی خونی راست شوخی میکنم سبحان الله بیستی نمی افیر نه که میخوره نه جو زنده و سلامت باشه حرمتی مرا میدونن قدری مرا میدونن میستین خدا برکت دنیا در سرتون بریزه پر مانی خندیده مفید پگه زودروزی خوشتومنم چی بکنم خیلی تبریکش کنم نمیدونم راستی به من پگه چی میکنم سیامکه میکنم گرد میزنم در در کانال رو میپرتم بعد که بگیم را عجب میشه یک نقطه و پجونی من معلمه چی فایده آخه این اکن فایده نه گبزنی ما بی برای گبزنی میگم 24 ساعت گپ میزنم به نقطه به ویرگول به توچکه و به علامت سوال و به خطاب اما خیلی میگم کاش که در کودکی من خود درس رو میخوندم گپ میزدم یا پجون من باشم در خوبم هم در افیرم
ба номи аллоҳ Вастокҷон рост мегӯ. Ӯ рӯз медонед ба худо Васточне, ӯ рӯз хоб дидам, тира хоб дидаму кира хоҳари Востока дар хоб дидам, ким чӣ гуфтесем дар бораи подпис чӣ гуфтесем, айма гирехтана соатам ҷамъ нашидеста гуфтесем ба ӯ Восток мегӯ ман сарам дар мекунед дига ҳамин эфир пефир намефурам нав давидум зад ба худо ҳамин рӯз ҳамин гапа гуфта мегӯям сарам дар мекунед дига на эфир мефурам на пефир ҳам тӣ ҳам Восток ҳар ду дахом ба худо чӣ ҷамъ кардесем подпис чӣ апай Казанҷон мо имрӯз оши тура оши угро карда будам ёд кардем хӯрокҳои ватана як нуқта мега апай як нуқта ҳозир апай Олмонӣ мега ба ягон телефон запис мекунам ба не видео мекунам дар видео мешав хеле дар диктофон точка вергл пергл не ман видео мекунам точка дагиҷо меояд вергл дагиҷо меояд хеле дам гирифта гап зан охиранги ман бе нуқта бе вергл гап назанам мешава як нуқта бас аст мега иди мо ҳам ҳаст апаҷон Восточ намега баҳодур додар ана апай Олмонӣ мега бестен чапана буда ҳуй бихӯраку мо на каҳ мехӯрем сарияк мехӯрем мега баҳодур нуқтаҷон напурса ку каза мега ман ба овоз нест ё админка нестан ҳами ҷае ман намедонам мумкин паст бошад гани апай Казан баҳодур хандида дар телефон бикун илоҳи садсола шавӣ баъд аз он пир шавӣ ҳамхе бикумуш мешава як нуқта ба гане намешавад беҳтарин сухана кадишку бисмиллоҳи раҳмони раҳим ман чӣ гуфтам дар хобатон подпис чӣ гуфтесем чум чӣ гуфтесем мегӯ подписчико дар бораи подписчико гап задесем Восток мега ки Востоки дигари мега ки ман сарам дар мекунад дига на эфир мефурам на пефир ба худо хостам айҷоно хандидам гуфтам тӯба кардам дар хом подпис чӣ мегӯям соат мегӯям апай Казан шумо гражданине муфид мега роза овоз ҳаст Восточ намега ҳо мешава апай як нуқта нав дидед Путина чӣ хел дуои хушрӯ дода чизои муфид не ай куҷо Казан мега не надидам сообщест апай Шаҳлода дидам ки Путин зодурӯз дошта воҳ бача сарат сабзу рухат зебо вуҷудат бебало бошад ва ҳар ҷое ки бошӣ нигаҳбонат худо бошад бигӯям бигӯ баса оқибат шартеге ки садсола шавӣ баъд пир шавӣ кампир шавӣ баъд тиёқ дар даст нашавӣ чанд кашид ки ҳамиҷа даен апай Казан бо ман фикр мекардам полни тарафи Казан ай шумои муфид мега саҳарӣ меҳмон дорам бирам як ош биёрум ай зодурӯзи калазар тоба куштоманам 65 сола мешавад мошалло хай ҳамин сухани кадаги намешавад сарат сабзу рухат зебо вуҷудат бебало бошад ба ҳар ҷое ки бошӣ нигаҳбонат худо бошад апай Шаҳло зодурӯз хайд карда будай ки муфид мега чӣ мешавад перевод бо ин саркат переводуша ё ҳози ёш будай ку апай як нуқта апай Казан ош шавен калазардор мехӯрандтон бигӯ мегирандтон раҳмат мешавад апай Казанҷонира хондам чизои муфид ба мо гражданӣ не фақат беваҳои бесоҳибуш модар расид тамом чизои муфид ба мо гражданӣ не фақат беваҳои бесоҳибуш мола расид тамом ҳома келини майли як нуқта мега шукролакум апай Казан муфид хандида
تشکر با شما میشم. شما هم تنایستن بگیریم من دمجا دراز میکشم نمیخونم بختم خوندم بگیری چکو میکنم. اپای کزنجان سیده اوکی شما. اپا یک نقطه خدا 65 سالی دیگه عمر بیند خوشتامد. آمین آمین. اوچم چی گفته بود صدای فورم اوچت گفته بود که ساعت دشیدسته چی و خواب نیستی اهه یفتی وقتی درست کشید. اپا جان یک نقطه آخه شما به خواب 24 ساعت میگه خواب ما آدم خواب دار. اپا جان یک نقطه این نبا یا شعر دیگر روزه میگه امید رحمت دادر جان مفید یک نقطه میگه مبارک بود زادروزت عزیزم مبارک بود زادروزت عزیز و مهربانی من عمل گردد آرزویت بهاری به خزانی من رسد عمرت به 100 سال و نبینی غصه و غم را نگهبانت خدا باشد وفاداری تو باشم من. روزا جان میگه بهترین صدای فوران کیره میگه این مفید میگه در پناه الله خدا یار و قرآن مددگارتون بود. وستاش نگی جا میروی خوک نمیره خواه نکی با خواه میبینیم. این صدای فوران دو در جان یک خواه پوتی دسته چی خیلی تعریفش کنم. وستاش نکوکنه رحمت شما هم این چنین روزا جان میگه وستاش نه خوک نیرفتی خواهر جان یا دوی چپوتی پیچید بتون آیسته آیسته همو افیر بکش ما نفهمیم با پگه بگو افیر افیر مرده یک به خدا دیلم نمیشه وای نخواد که دبالوش ما بکشم. اپا جان روزه میگه نه همه یک سخنی عادیش میگم میشه اکو عادیش چه خیلی بوده اکو بگو نه شعرش بخورم شعرش بخون. بهادر میگه کلیپ بهادر میگه کلیپش تعریفش کنم با کم کم همون تیه توبه. بهادر ابری میگه کلیپش کن ممکنه پجان شو بابا افیر گفته بدور شدن گرفتن کم ترک یکی شود خوب میکنم کلیپش کنم میگی توبه. نه میگه شویره رم بده دوتون میتن چی دو میتن میگه با قلوی بلندتر سزاور کردم. بهادر میگه ها کلیپش گیرنی تعریف کنی نه برات نقص تو میبینه اپا یک نقطه روزا نو دیدم سوزکی نغزکی کزم میگه بسم الله الرحمن الرحیم یا ریپش بخونم چقدر بهترین ریپش بخون. امروز اگر خدا خواهد از سحر تا بیگه افیر کردنیم
نبیدی وستاش نیکوخ نه به اعلام کنم امروز میگه ای سر خدا خواهد تو بگه رایفیر کردنی زوره پا یک نقطه روزم کرد چی باید که وستاش نه ای سهر کردنی نه چی خیلی که می پریما افیر دیگه ساعت شروع نداده است روزا جان ناز میبینم با خدا کلین دوست داشته شم دوست داشته که خوندن میتونم کلین تاش مایم والله یک نقطه میگه اپای کزن روزا مایده که بهادر میگن اپای یک نقطه رپوی کیرا میخوننش بخیر اگر رپ خوندنی باشین اکای بهادر بخونه بهادر بخونه با بگرنش میگه که مفید میگه اپای منی همه کبوتر بوده من تا قص سیاهک سرم چرخ زده آخه گفتم به تو نگفتی که اوی نمیتونم تازه خواهر جان گفت نیست تا چرخ زنی بمونم بیورم همه داره که نمیشه که تو بکلی باشیده بین خواهر جان رپوی خود نمیخوانم درباره بچهش یک نقطه میگه اکه بهادر رپ سر کنیم میسه 2 کیلو گوشت شوگیردی مایه تو بای نومه بی میسه 2 کیلو گوشت پای یک نقطه مفید خنده روزا جان ما سوز ناز گشت کزن میگه کزن مبارک شود کرتا کووتک شدی بگی دیگه ماز شقر بایی اپای کزن نو کرتا تو ندیدید وستاش نکخونه مردم میرفته خو میرفته ای وستاش نکخونه سهر ای سهری ای ساعت 4 سهر چیشه افیرش میخوی میکده اقلا نمیجه که خو میرفته که بود افیری که روز بستیم صدای فورم آمدی با گجو شدی چون گجو شد اومد چون چی گفت خودی دسته بودم رای ما بریم با فکرم ده خوش خودی دسته بود و چم چی دوفته بود انا دیدم یک روتک شدیم اپای کزن بارک شده تشکیل قرضدار شدیم انا مفید میگه اپای یک نقطه خوشتامنتون در روسیه هم روزا میگه مثل 2 کیلو گوشت جونانی لو یو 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 توبه کنم خدا گوشت جونانی ها گوشت نباشه خود نمیخریم بگم نه تاجیکستان میگه یک نقطه میگه اکر بهادر خندیده مفید لو یو یو تا غم نباشه که بهادر باور میکنید اپا جان همین افیر توی های تاجیکستان را به خاطر میارد چی با که وستاش نه وستاک میگم مردم بیچاره ای افیر هنگردی را فقط افیر میبینن به خدا شما هم وستاش نیره خواه دیدم هم که را وستاک خواهر جان خواه دیدم به خدا اوش میگه سرم در کردیسه افیر پیزوش میگه افیر نمیکنم ما وستاش نه چون چی به درباره ساعت پیسی گپ زدیستیم در یادم نیست باور کرد یادم برو آمده اپا یک نقطه اگر رپ خوندنی باشین مگر هم اکه پیش بخونیش مگر هم اکه پیش بخونیش چی با که ای پیش چیزای مفید خدا ای قرض نگاه داره مثل 2 کیلو گوشت یو عروسی دوستان بکو بیو بهادر گفته اکای اسماعیلم گفته که پیشی خواب دیدم مفید میگه خب کازی میاد با هم عروسی دوستانه
اپای کزن چی بک زکس بسیار میکنم که اکای بهادر دیدین آخر پیریست سلام علیکم خوشتامان جان آدمی نیکم دین رزدینیتا مبارک کد میگم یو بگی گوارا بکو سبحان الله. امشب یکی شوهرم خروس دادن میره سر کردن که تلخم کفی بیدار شدن که آوازشان افیر به نرود توبه خرخرشون اینه وستا که ای کی یک نقطه خواهر جان خوب بودن خرخرش در افیر اومده ما هم همون حیران که کی را خوب بودن اگر همه یوتیوب یگون قانون دیگر براره مردم دیگر خوب نمیبره کزن تجه میگه اپا یک نقطه 100% در شیری 100% شیری مفید میگه یک نقطه خندیده که بهادر چیز مفید کی چیز کس میکرده است کزن میگه اپا یک نقطه روز خندیدم اپا کزن تشکیلی را گفتیم مفید میگه در خوبم فکر کردن که افیر باشم وستوش نه یا گوارا بکو عروسی دوستانا بکو بیا گفتن یا خوش ورچی رپیسته ابرم یا او بخرم وقتایی شما بگوید در پیشتون چوینی که چایتون استفاده چیزای مفید سهر مهمان دارم انشالله که تشکیلی میشود کزن میگه ای مرا چی بخوای نمیگوی من رفتم کخنی آخری کی ساعتون جمع میشه که یه هفته دم بگیرم ایمی یوتیوب زنده باشین دوستان عزیزم یک چی خندیدین خداوند برکتان دهد در حقمون دعاگو باشین خنده هم درست انسان رو طبوبت میکنه در امان الله باشید دوستان عزیزم اکا ایراستی سفر میروی خی الا بریم بگین اپای کزن چیزای مفید میگه اپای علمانی آخی مردم مهمون دارون بعد چی میشه مردک باشن نمیشه دگنی شما هم در امان الله باشید اپای یک نقطه خوابای رحمانی بله خواهر جان خوابای رحمانی شبای خوش خواهر جان
خودت نگاه کن، فرزندکات نگاه کن، در امان الله انشالله که با ضعیفی رو هستیم. انا این دفعه توش نرفتم و توش نمیگه هی یو زنک مرا نکو ما در غریبی بعد دیگر دخترو چو مرحمت کنین همه کسا کزن میگه مردک باشه من میرم انا نه اپای کزن. مفید میگه خوبی خوش اپای بستوش نه روزه میگه فی امان الله. مفید الالکا یک نقطه بساس میگه اکای بهادر پیریست شدین در حقیقت. مفید میگه خوبا خوش روزا جان وستاش نخواهر جان رحمت الله برای دستگیری برای اشتراک افیرت به شما خوبای رحمانی و شبای خوش خواهر جان یا پش روزای شبای نمیدونم خیلی به هر حال در ما که شب است شب میگم نقطه جان سلامت و سربلند باشید کزم میگه فی امان الله الا اللقاء مخ سلامه یا اختو کریمه اپا یک نقطه. مفید میگه تشکر اپا جانی کزن جان یک نقطه میگه. مفید بهادر خندیده چیزای مفید مرحمت نیکی مهمونان امر دورن کزن میگه روزه خوش وستوش نمیگه اکای بهادر ریب خوندن آسان بوده یا. مفید میگه خداش روزای خوش یعنی که روزش موده روزی با برای خواهر جانم با افیر تا کی سر میکنیم میمونیم همینجا خواب بریم با ترک افیر تا سر بتیم. مفید ریب ای گپی کوچه ده یک نقطه میگه پای کزن خیلی ایده میریم با. مفید میگه و ای ریب اصلا یو کرده میگردی یو علنه بیلنه بیو و که بهادر این ریب خان شد سکون نگذاشته. مفید میگه چیزای مفید مایلش داده کزن تجه میگه یا الله مهربان. گپ نیست پای کزن همه شما صحت و سلامت باشید ما یک دولت هست انشاءالله. مفید میگه کسی خاطر دستش برداره خود داره خو نداره چیزای مفید کسی خود داره دستش برداره یا الله مهربان.
الله نگهبانتان باشد. رحمت الله خواهر جان شما را نیز الله مهربان نگهبان باشد. رحمت برای اشتراک افیر، رحمت برای لایک، رحمت برای سخنهای بهترین، دعای بهترین. خواهر جان زنده و سربلند و سرفراز باشید. خوش آمدین همه کسا عزیزان دین. شبای همتان خوش و خوابای رحمانی کدومه که خواب رحمانی میروه و خواب میروه. همه که اهمیت دادگیه که خواب داشته باشه آدم وقت تلفن میکوه خواب میپره. اپای کزن بهادر گفته آمین. رحمت شما هم در حفظ پناه الله باشین. اپای کزن مفید. اپا جان کزن رحمت شما را هم همچنین روزه میده. با باید ساعت 5:00 بخیزیم و ما را برای نماز میخیزیم انشالله. خیر خواهر جان خوابای رحمانی خواهرک اپش. ساعت 5 که بس تا ساعت 5 بعد خیزه برو. دو ساعت خواب روم بامداد میشود. اپا ارمانی شما چند ساعت تی خواب میکنه؟ چقدر چند ساعتی؟ یا ساعت 5 دفعه میخیزم. نصیب باشه انشالله نمازا رو میخونیم تمام میشه. کودکا رو دیگه بیدار میکنیم و نمازامون رو یه جا میخونیم و درس تیاری میبینم. روزانه اگر نبودن و در یگون جا نرم یگون ساعته که خواب میکنیم. خیلی با نمیدونم مکن توش نگفتن میدونم. ما میگیم بیستیم بخونیم با امداد خواب کنیم. در چی بیستی؟ دمه افیر بیستی و ما یگون چی نبودیم تون کنیم برای که حاضی خواب کنیم. 2 ساعته انیق نمیخیزیم. نه اومن که بگویم جواب شد دادم کنم. 5 که خستیم دیگه خواب نمیرم تو
кӯдакҳоро агар дарс парс чӣ накунам вай накунам ягон соат агар хом бигира хом мерам хеле беҳуда баҳуда хом намерам шояди хуш хай баъди бомдод биё мо ҳамин ҷаи баҳодор мегӯяд ман барвақт хоб мекардам эфири пай олмонӣ омадам ба мири шав шидам я ҳеҷ гап надорем мири шав нест мошалло беҳтарин акай баҳодур муфид хандида 27 лайк апаҷон зинда боши хоҳарҷон ту хов нести ҳоля بیست لایک بشکو شما می راست گفتیستی یا که دروغ گفتیستی 28 لایک نه 27 لایک یا 5 دیزلایک بگو این دیزلایک ها رو کی مونده باشه اکای بهادر نه مونده ای بهادر خودی خش تبور دوده که خیلی میکنه باید بگونو چی گیلا من 1 ساعت فکر میکنم بعد نیم ساعت خواب 28 تایه مفید در جان خستی خیلی اگه رسی و رفتی با سر درگون جا نزنه که بهادر رو دخترک خوبه یا که بیداره هوله اپای علمانی بر وقت منه که ناب خستم کی باز سرم زد یه من ده همه افیرا دیلو میسوزه که میگم که دادر جون یه بار بخمید منجا ای بهادر بگی دراز کشیده گیم خواه یک گپی دیگه که چیزای مفید ای دسکار بهادر کار میبره دیگه در افیرا برام قی شیشتگی اگه ایره در افیرا دیگه نمیبینی بخشیش اپرجان دین شو لایک شما گرفتم و یک لایک نو موندم دین شو لایک شما گرفتم و یک لایک نو موندم بهترین کدای بهترین خواهد جون دین بخشیش اپرجان دین شما گرفتم و یک لایک نو موندم دینا راست میگه بخته دینا چقدر خندیدم نه من در کوخنی شیشتگیم بهادر اگه نصیب باشه کی کار میبره شب نه 6 تا من خیال کردم شب 6 تا خوندم بکن 6 تا لایک موندم به هر دی کانالم نه 6 تا نه ای دنیا برآمدگی همین دینا را فقط افیروی خودت بدم خواهر جون میمونم لایک میدم با کانال دیگرین بیام میبینم نیستی لایک هم میمونم با میگم با کانال وای بیام با کانال خودم میبینم نیستی با
ай сар ефір сар میکنی با هر دی کانال لایک میمونم میگم با کانال گلاونیم بیام میبینم نیستی خیش کلیپ که دینا روزی خودت بده نکی اکه بوده به خاطر اوجا میشنه که گشنه میمونه با یگان چی خوردن میگیره مفید میگه 15 گفتن کو بینیم ای حالی تو 15 ما یک دنیا وقته بخدردگانی در ایفیرم پروانه آلمانی حاضرم ساعتهای شما بود نشیدن نه ای بچه ای بود شما ما افیر میکنم باور کمی قمی کنم خدمم حیرانم که چی بته آخه هر روز ساعتامون کم کردیسته چی یوتیوب توش نرفتم مایلتون خوابای رحمانی پجانی کم زنده باشی خواهرک اصلا مایلی در پناه الله شما در منچنین روزای با برار و روز خوش براری کارتون خواهر جان خطان احتیاط کنیم مارم باید چینی شما افیر کنم مرم باید چینی شما افیر کنم ها چینی ما افیر که 15 ساعت 17 ساعت 22 ساعت خورده است موزی شکم سیر میکنم به خواب میرم بهادر میگه شبی خوش شمودم بهادر میگه پجام چند ساعت شید کانالتون کانالی من خواهر جان 3000 رولی نشیده ای 3000 پایانم دو 300 دو 200 هم بودم هم خلده بال 500 هم نشیده اقلا دوونیم نشیدم آمین میشم یکون ساعت چی میکنم با میبینم ساعتم کم شده ساعت یا بالا میرم میبینم ساعت کم شده نمیدونم برای چی اگر ما صاحب کانال نمیشیم اگر بهادر مفید خندیده بله اپل مانی 44 ساعت شده بس باشه یا بود در نه 44 همه 40 میبود بس بود 4 دیگه زیادیه اگر 4 زیادی باشه مدد کش بشقی کانالت بهترینه که چیزای اسلامی تماشا نمیکنم و فکر مادم از یا 3 کیلو گوشت 1 کیلو گوشت هم مونده دیگه شکران نکنید پجانمه از من تا 1000 میشود که من خودم 1000 میشم ای ولی شما 1000 نشیده وستوش نه بس این نیم شب مده بته بهادر میگه 4 تا زیادی خیلی شما در رایش میکنم ها 44 تا میگه 4 تا زیادی 40 تاش بسه ممکن امروز پیغام افتازیزاتیا خوی میشه مفید داده جون آخه من یگان بار پلیلیست افیر نمیکنم مفید داده جون چی با نمیکنی که افیر سربتیا بار ساعتت کم بوده نه من 3000 نشده تا همه دو چند میشم که پایان میفرست ساعت ما میگیرم چی ده افیر نه بهادر میگم خیلی با ساعت جمع نمیکنیم خیلی بازی 5000 بعد 21 شود با سرش میکنم 5500
نه 5000 ها козёл не умира, весна придет. ساعت جمع که подписчик چیکار میکنی؟ بهادر گفته دپا جان خواب نیستی چی؟ نه دودرک پاش خواب نیستیم گشتیم. خوش آمدی دودر جان. آمدم با خوش آمدی دودر جان. سازین دیگه کامنت موندم دستگیری کنیم بعد گاب نیست دودر جان. انشالله که بعد ایفیر میدونم دستگیری میکنم خدا خواهد انشالله. همه بلاگرها چی خدمت کرده باشن در و ساعتاشون بود میشیده باشن. من میدونم چند طرح افیر کردگی نیستم. خیلی به خدا او با فکرم افیر کردگی انا پروستا چی بعد یک سال نیم سال که گذشت با فکرم افیروش نودالیک میکنم. و خود پیش دودر جان اگر آدمای پیش بگوی و خود پیش همه میدرمد یوتیوب تماشا میکرد. هازی همه بلاگرش دیگه هر کس برای خودم میگن خواه اینه که در خوابش گرد میزنه کی 8 ماه بی‌پروا گشتم تنها ویدیو پرداختم. یکی دنیا را به چشمی بلاگری دیدم که دیگر خیلی بوده هست وستش نمیگه. چند کانال داری اپا جانم؟ 2 تا دارم دودر جان. من 2 کانال دارم. اکاونت خالی بگوی هست نه که اکاونت خالی چی در کاری دودر جان؟ من ایسی میکنه ایسی بود میشه توزه میشه. اگر ویدیوی مش نی باشه افیر در کار نیست. بهادر میگه اکا با مش نشه یک جو بیویم راست میگه. چی را راست میگم؟ ما 2 کانال دارم. مرا بگویم راست میگم. هر روز 10-15 تا رفته سوده هممونم خیلی شما 10-15 ما هم подписчикامون هم ساعتای جمع کردگی ما رفتیستن. پای آلمانی را چشم نرسه یکم شیده کمه میمونه ویدیوم ده. آخه میبروی میمونم دادر جام. امروز همه ویدیو در اومد موندم. اینی اول که موندم تا آخره. با افیروی کدمی بدرون به هر دی کانال میدرون لایک میمونم سلام میتونم با یک کانال میستم. خیلی دستگیری کنیم براتو. مفید در کی هستی نه مسلم در شهرهای توجیک. من خدا میدونم که من نیستم. انشالله بعد افیر میدونم میکنم برای که من دادر جان شما را یکم بار دیدیستم. اگر برگون کانال دیگر آمدگی نباشین یکی یکم بار دیدیستم. در ویدیو شما ما قطعی دوستان فقط تورت میگیم. او که برای من خریده ما که نه ما تورت خوردیم. 30 سال ما ایدت بدم 30 سال بیچاره با کی را میگه اگر نماده باشیم.
ва ба фикрам аз шидагӣ нестам, барои ки ман хеле ба ин ном якум бор дидистамаш. муслим додарҷон, агар ҳамҷа бошӣ насиб боша баъд эфир хайнеё саҳар қадӣ, барои ки ози баъд эфир дигар диҷо ҳуш намекунам, ки баъди чи кӯдаконро мактаб мебарем иншаллоҳ, ё ки намоз ма хондам, дуо фотиҳа ма ки кардам, баъд медавам дастгирӣ мекунем ба ҳарди канала. апа мони табрик намекунем. баҳодур ба фикрам накаунт рафт. ку бигӯ додарҷон чия табрик бигӯ тез ки ма 400 шидим. Мошалло, беҳтарин уже рафтесин. табрик додарҷон, хай худованд ай ҳазор бигзари додара ки паш сабшеса тӯй шава, монетизатсия тӯй шава, соатҳо ҷамъ шава. баҳодур шикам пуркависа ба фикрам. додарҷон кун. раҳмат акай баҳодур, худо шумо ҳам ба рӯзгора бирасед. капа дуд кай баҳодур, мегӯяд худо шумо ҳам ба ҳамин рӯзгора бирасед, яъне ки ба 500 набирасед. баҳодур ичи нигоҳ кардӣ, ё ҳазоре ё ки боло биромадаӣ. ё аллоҳи меҳрубон, худо ба шукриди аллоҳ. силка монда, финҷил додар. чӣ омада, ҳеҷ ки намешавад, ман 1400 боло намерам. акай баҳодур бо ягон суоли арабӣ тим кун. акай баҳодур та бигӯ бира ховра ку. акай баҳодур мебинад ки ҳеҷ гане силкара мепартояд.
ки нагон зед дошта боша. ҳамун эфира ҳамун силка ба зед мекунохем. Акам мақсадиш ки ҳамин калид беҳуда дада сина бистада бояд ки ҳам калида кор фармоям. Ана бибин ҳамун саволҳои додагира ҷавобошу гӯш гӯш апаҷон надмин кардавен хоб кунен шуморам дер шид. Ман инҷа хоб мерам бинависан ино ман хоб мерам инҷа. Ман дигар намехонам то. این خانوار 4 نیکات پیدا شد. Салом, دوستان, 4 نیکات, привет, привет, добро пожаловать. Как ты, Саня? Как здоровье? Что у вас нового? Нормально, печку делаю, все по-старому. Да, я один раз видела там, зашла к вам на видео и смотрела. Круто очень. Черный кот главный грела, чтобы. Да, самое главное, чтобы грела. Котик, привет. Тизай Муфид, привет. Котик, больше стрим не делаешь? Бахадур ТВ, привет. Саня, добро пожаловать. Как печку сделай, мне холодно. У нас уже сейчас будет 40, да? У нас тоже чуть-чуть прохладно стало. Сегодня дождь была у нас. Я замерзну. Замерзну. Да. Честно, я зиму не люблю. Как капусту одеваешь.
А я тоже захотела, видела 2 дня, 2 дня строить. Ой, ну черный кот, я bo'lgan bo'lmadi. Я bo'lgan эфир bo'lmadi. Ага, я кусок видела. Запускала стрим, повтор крутил. А ничего мне я по эфире я bo'lgan bo'lmadi. Каналом на проверка как. من میدونم آخه یگون بار در ویدیوش میدونم می نویسیم یگون چی بخدا خود شاید که چور نیکوتن так я отойду, буду делать и слушать вас. Я не знаю, первый, когда заходил, было 4 или 5 рядов кирпич. Говорите много. Говорите много. И микрофон ближе. Сейчас у вас сколько время? По-моему, утро у вас, да? Надо много говорить на стриме без остановки. Уже 5 часов я говорю. У меня утро уже 8:12. 5 часов без остановки говорю, Саня. Сейчас же никого нет. Только 3.
Говорю, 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 говорю. Без остановка, ни точка, ни этот, запятая, ничего без остановка. Я самый большой стрим делал у вас 11 часов с перекуром. А я без перекур. С перекуром. Сейчас уже тихий час у нас. Тихий час у нас идет. После 12 уже тихий час. Один раз 10 часов, второй раз 11. Ого. Но у вас народ много бывает. Сейчас по 5 часов делаю. Вот, Саня, у вас народ много, у меня никого нет. У нас мало бывает. Сейчас еще смотри, как проблема. С подписчиком проблема. Надо картинку какую-нибудь сделать. А где надо картинку? Ну, на экран. На экран, да. Картинка же стоит. Сейчас свет выключила, по-моему, не видно, поэтому. Саша, сколько часов набираете с одного стрима? Или себя снимает и говорит много. Бахадур, ну я когда часы набирала, только 120, 140 часов на стриме набирал. А сейчас часы не нужны. Я 55 часов стрим шел. Понятно. Не больше 6 часов в стриме можно, если жалобы по музыке есть.
مایل پس شب خوش ساعت وقتی نماز شده میگه مایل پس شب خوش مایل اگه شب خوشی دادن مفید منم برفت چی خیلی مایلی شبای خوش خوابای رحمانی ساعت مادم 3 شد я просто стримлю так музыку выключаю показываю много хотя раньше онлайн еще больше было когда с чата можно было на канале переходить Саша удачи вам доктор спасибо часов много еще вам да еще много еще у меня 3 нету 2 с чем-то 2000 с чем-то идет и название стрима назовите как-нибудь название стрима назовите как-нибудь да например стрим общения да я иногда напишу но сегодня не написала ничего просто без названия написала уже не знаешь что написать надо писать все это теги и хэштеги тоже описание все надо это написать да а у меня вообще нету ни описания ни теги ни хэштеги ничего нету
все это писать так. Намного больше шансов на аудитории войти зрителей, чтобы подписывались. Да, я вообще ничего не написала. Все это без ничего. Ни хэштег, ни теги, ни в описании нет ничего. Чуть-чуть часов наберу, потом все исправлю. Ищите на следующее видео, на каждый и на каждый стрим основательно подготавливайтесь и запускайте. Понятно. У нас на экране сейчас черный экран. Так медленно будет. Вообще ничего не видно, да? Да, темно. Да, я свет выключила, поэтому, по-моему, темно. Дети спят, поэтому я выключила свет, чтобы не мешало им. Апаълмани дар ҳамони худо бошед. Раҳмати Аллоҳ додарҷон ховуд бурда бачи шуморо мечунин дар паноҳи Аллоҳи меҳрубон боша. Худо нигаҳбонат боша додартаки япаш. Раҳмат барои дастгирӣ, барои лайкат. Зинда бошед додарҷон. Хубои раҳмонӣ. Шабои хуш. Ну, это вам так удобно надо для зрителей делать. Да, понятно, я уже понимаю, но просто детей спали, поэтому я выключила свет, чтобы ей не мешали им.
Поминуй. Хобер хуш, акай бахадур, хобер хуш, акай бахадур. Только когда эфир видите прям на максимум. Ведете напрямую на максимум. Что-то показывать, рассказывать интересно. Да, это правильно, но не знаю. И говорит много. Майнаш апай олмуни хай дарамони худо боши. Рахмати Алло майли шуморо мечуни дар паноҳи худованд боши. Майли. Соат 6 шуд. Да. Как ладно, Каша, ладно. У меня в руки в длине будет сейчас писать, не смогу. Ладно, тогда Саня, счастливо. Спасибо, что к нам зашли. Вам удачи. Общайтесь хорошо. Хорошего дня вам. Я слушать буду. Уже никого, уже никто не осталось, все ушли. Кто-нибудь зайдет. Уже все спят.